15 كنببي وأملاخي نجوسي لعلك بلكه نسمكاون نزل عالم كبارخي كل ما علتي كبارخك سمكاون نزل عالم كودسي እግዚአብሔር ዓቢሞ ምስጋና ይግቦ አቤቱ ዘይተመርማሪዩ ካውልድ ወለዶ ግብርታት ካይነዱ ስልጡን ተግባራት ካውን የውሪ ሃሌሉያ ንክብር ገጽ ግርማኻ መስተንክር ግብርታት ካን ከስተንትኒ ብዛዕባት ኃይሊ ዘፍርህ ግብርታት ካ ክዛረብየሞ አነውን አቤት ካ خزنቱ እንዳበለ ናይ ምስጋና መዝሙር ዘቅርበሉ ምዕራፍ ሃሌሉያ ሎም ድማ ኸሙ ክንገብሪና ምስጋናና በቅድሚ እግዚአብሔር ከነውጽና صلاينا حزن كجبر في سماياتنا أبز الدرادرلو إحنا جنا مسكنا خنا متسينا هاليلويا أبيتو ندا ذكرنا محرته ندا ذكرنا بسهل عبي بمحرت عبي لو الله أبز معرف هاليلويا سكينة إجزابير محرت ندا ذكرنا ناتو بجونة ندا ذكرنا دجنتو ندا ذكرنا لومون أتنسيو أبز عقوي منا له لومون نبيتو خدمة ردينا له هاليلويا سكيتا مسكن نبله يمسكنك الله أبوي دمساتنا خسمع زبهك إجزابير منم زي كنا خلنا دمسنا خسمع يبهك لوم يا ما أكلنا خيرك بنسو بفتاوي زجورو هاليلويا سلازف كرنا زي جبانا كخن السنان تخنا هاليلويا نزجويت هذا مساعي جبون نزجويت هذا إللتاعي جبون سلازينا مسكنا يا حواتي وإجزابير نسمك خباره خيلو هاليلويا كسع زلخو يلو داويد آمين لوم يكسع زلخو دو كسع زبل كاني مسكانا خوري كسع زلخو كسابير تنفاس كسع زهاب كاني خزمر الكاي عبيت كازخ قبر متي اللخو لومين دابلنا هاليلويا حزنا يجزعنا قوحيا يجزعنا مخنيات حقوس اكزابير حيلخو ميلنا لامين حقوس اكزابير حيلي سلازخونا حيلين برتعين نسخا سلازخون كاكزابير تمسكن هاليلويا سغايبلين كمسكني سغايبلين كبارخي سنايكا خلو ذاكرة سغايبلين كمسكني سغايبلين كبارخي ولدكا خلو غوين الليل وشلا أبقد مغا أنت ترى يلي وشلا أبقد مغا بغو أنت غوين الليل وشلا أبقد مغا هاليلويا صغيب لك نبلك زابي صغيب لك كمسكني صغيب لك كبارخي سنايكا خلو ذاكرة صغايبلين كمسكني صغايبلين كبارخي وعلتكا خلو ذاكرة وشلا أبقد مغا بغو انت خوين الليل وشلا أبقد مغا انت ترى يلي وشلا أبقد مغا بغو انت خوين الليل وشلا أبقد مغا هاليلويا እግዚአብሔር ንስኻ እኳ ንድምፅና ክትሰምዖ ፈቲኻ ንስኻ እኳ ንምስጋናና እግዚአብሔር ናፊቕካዮ ከመይ ዘይንስወ ንዓኻ ዳበልና ሃሌሉያ ሎሚ እስኪ ኸመስግነካ እየ ስለ ግብርታትካ ኸመስግነካ ዓብዪ ስለ ዝኾንካ ኸመስግነካ ዝመስለካ ስለዘየለ ኸመስግነካ ወእግዚአብሔር ንዓይ ሓሳባትካ ሰናይ ስለ ዝኾነ ኸመስግነካ ሃሌሉያ ሃሌሉያ ብዙሕ ምኽንያት እዩ ዘለኒ ከመስግነካ ምኽንያት ጎዲልኒ ኣይፈልጥን እንተኾነ ብዘይ ምኽንያት እውን ከመስግነካ እግዚአብሔር ሃሌሉያ ብዘይ ምኽንያት እውን እንተኾነ ከመስግነካ ወሸለ ሰሚዕካዮ ንስኻ ወሸለ ሰሚዕካዮ ንስኻ እግዚአብሔር صغايبلين كمسكني صغايبلين كبارخي سنايكا خلو ذاكرة صغايبلين كمسكني صغايبلين كبارخي ولدكا خلو ذاكرة
እግዚአብሔር በምስጋና ናብዝኸነ ምጾይና ንኢዱ በምስጋና ሃሌሉያ እግዚአብሔር ምስጋና ዝፈቱ እግዚአብሔር ሃሌሉያ للباتنا حيزو مسكانا فقارت نزحسب سيطان نو لومون مسكانا لونا نكزيابير لومون إللتال لونا نكزيابير لومون وداسي علنا نكزيابير هاليلويا هبدون كوانت أدكان بزحي مسكانا يلوك على كزيابير أبو أبيت كام مسكانا ترايزل لنا أبتن سخاطر كبرلو مسكانا ترايزل لنا نباها كلمة بمسكانا نمت እግዚአብሔር አቤቱ እግዚአብሔር ረዳይና ስኻ ስለዝኾንካ ንስኻ ስለዝኾንካ እግዚአብሔር ሃሌሉያ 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 كم خاميتنا 44 انتايلو واملاخ حدش مزمور كزمرالك عسرت بزوتارو بجنا ودسك الله آمين هاليلويا تسقاي أردي أمباي مدحنيه والتاي اتزوكلو نهزبي زجز علي نسخاي خايلو سلازنا مسكنو اسكيلومي نكزابير زخون مسكنا خسم إيداليالو نكزابير زخون وداسي نكزابير زخون إلنتا هاليلويا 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 ريكالا ربا شيلي باندانا ماجينا ماسا ريكيلي ربا جيلي بنديني ماجيني ماسا ريكاتالا رباندينا ماجيلانا ماندانا ماسا ريكي جيلي رباندانا ماجيلي رباسا ريكاتالا رباندانا ماجيلي رباندانا ماياكلا ربا هاليلويا كم دم همزندا بلنا هنزلينا نمنفسك
هاليلويا بحق سهل محرة بكل عدمك سحباني أبيت إكزابير كان زال عالم كنبري كدمي خان تايل بروبا ربا ديناموت كان تاخدكو كفايك فرحني نسخاب كن متسلعتي ما عدت سر علي نرسي كاب زيت تلاخي لول هاليلويا سلازك إكزابير مفتح شكر كخوني زدلي استوي حسابناتو مسحتونا خن ملاله سايكونن سلازلهم زيت فتح تولومي مفتح يكون هاليلويا كاب هلاو نتو زتل على مفتح يكون كام هلاو زتل على مفتح يكون أيفلت أنت يحسكم اللهم أيفلت أن أنت يحسكم ماتيكم اللهم لو مجن مفتحك خوني لو مجن مفتحك خوني هاليلويا بتزغفك عبروا واربعنا موت كنت خدكم هاليلويا كفاية فرحني له مناتو تنوكلو إكزابير تنأمنو إكزابير ريكالا دابا شيلي ريباندا لو مسخاي خاتو كلتين بلو هاليلويا زوكلو يبلي نسخاي خاتو كلتي إكزابير منفس كايتو كلتي مفتحي كابا خاي زدلي مفتحي كام من ما يدلني إكزابير زوت أمتو يبلي هاليلويا نسود ما يكالي يكالوس كبلون إكزابير هاليلويا يكالك هاي نسخة زي تخلو انت يالو نسخة زي تقبرو انت يالو هاليلويا إذن عهاك قليلي نجرين عهاك قليلي ريلا داباشي لريبان دانا ماس هاليلويا There is nothing you cannot do hallelujah There is nothing you cannot do There is nothing you cannot change If you have said it then he will do it hallelujah There is nothing you cannot do There is nothing you cannot change If you have said it then you will do it hallelujah كم بلون إكزابير زيت خلو انتايك علو زيت قبرو انتايك علو زبالك ايو كموت قبرو كم زبالك ايو كموت زيت قبرو انتايك علو زيت خلو انتايك علو كم زبالك ايو كموت قبرو كم قالك ايخا كموت قبرو There is nothing you cannot do There is nothing you cannot change If you have said it then you will do it If you have said it then you will زيت خلو انتايك علو زيت قبرو انتايك علو كم زبالك ايو كموت كم زبالك ايو كموت هاليلويا أملاك خرس عكاز دليلومي بيسوس نقانو حلنا إكزابير أملاك عبيو أتا هزب نسخات صادقيخا إكزابير زهزبو إكزابير زأملاخو هزبي تصادق يلو هلوك على أملاخ هاليلويا سلازا أين يزوج أنكون إكزابير اتنعاخا زوج أنك أكاد يزوج أنكو تنعاخا زخبدو أكاد يزخبدو منم زخبدو نقر يلن كغيرو زي كل كلووتو زي كل نقر يلن هاليلويا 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 اسكي ذكروا حسابا إكزابير أملاخناكو بمنتاي دي زفلت بحري بممقال نأمرو سبات چنكي بزخونة نقر بمقباري زفلت بمايات كخيد زخيل هاليلويا هوارات سخم إلومو رسيعمو نغرب دقايق ممهر إلوم كنت أفين إلوم شعقن مستنسى نتمع بلاتن مسجان حتات ونمسبله
إزي معبلات زجزو آمين يلوم هاليلويا أملاخ كايتو معبلات زجزو ناتكا أملاخ يتو معبلات زجزو ناتكي أملاخ يتو معبلات زجزو سلازة أين هيوت معبلي نعخذ خبدك أين هيوت معبلي ننا إجزابير كالنا تزورا درو إجزابير كاب كله نجاري عبي لوم يا بعيراتنا عبيت إجزابير يهلو هاليلويا لوم إجزابير بعبيت كام ما كلنا تجلت لوم يهزبخا عندنا إجزابير عبي مخان كاي يستوعل يا مرو يبرهالو إجزابير كام نجارات كوت إجزابير عبيت كاي يجلت له لوم إجزابير نعبيت كازستنتن إذا منفس إذا ختبوا إجزابير أبو بمنفس كخمت قلت لنا لومي بمنفسنا قلت لنا إجزابير هاليلويا زشفن زبالة بيسوس ملو من قلب لنا هاليلويا واقو سكبر أبا عينتنا نمونغو خان إجزابير زفلالي لنا إجزابير نعبيت كخين الرئي نابكال دايفرت زقبرنا منفس بيسوس من قنح لنا هاليلويا عبيت كاقنا أزير دايون هزبخ إجزابير There is nothing you cannot do. There is nothing you cannot change. There is nothing you cannot do. There is nothing you cannot move. If you have said it, then you will do it. If you have said it, then you will do it. زيت كبرو انتايك علو زيت خلو انتايك علو زيت كبرو انتايك علو زيت خلو انتايك علو كم زبالك عيو هاليلويا كم اوتك هاليلويا نعين نعخو من زحات بلنا إجزابير سناي تراي سلازخونه حسابنا عنا دحان سلازخونه كمون مفت أمتا سلازلو هاليلويا كلام لح كم زيلنا له هرت ولد كاب كنا خا ورست دماينا نعم لخ ورستون كريستوس موارستينا هاليلويا تحتي له أنت يلو هرت فطرت نتمجلات دك عم لخ يتصبير لهمو كمو خانا نسقي الزمن زي نتأوانا خجل متزلو كبري كم زي معراريو يأمن الله هاليلويا لو من عنا زتمدبلنا كبري الله أبو لو من عنا زمدبلنا كبري الله هاليلويا مفتح شجرات كنكون شجراتنا خنصبصب زي كونت نني علم شجرات مفتح خنكون زيود ليت إجزابير هاليلويا and I kid you not كاب حجي نني وزلو جزين دات أبغى خيد أيكونه كنا حررتا فترة نمجلات من يزتصبه نعنا يزتصبه إذا كبر زي ما كلنا يحلوس كنا بلنا هنزلين هاليلويا نزني عملخو مدب منفسنا عندنا هاليلويا ريكالا رابا شيل ريباندانا ماشي لا راباسا بخبري عطغنا إجزابير حدش حيلي عطغنا حجون حيلي حدش صوق إجزابير هاليلويا أقبازي دخمون يحللون أبات حون سنكلكلي لوم يودكو تما بخا زوكلو جنا إجزابير حيلوم يحدث هاليلويا كم نسري يوم زخونو إجزابير مو قالك خومي زبلنا مو إجزابير لوم يحيلي يخون أبز بيت زي لومون حدش كبري يخون أبز بيت زي لومون حدش حيلي يخون أبز بيت زي ريلي باش كلا راباندا ريدانا ماشي لا راباسا تخيلنا خبز لنا يا حفيلنا نذكر رزقنا الكابولينا هاليلويا اسكن نذكر رزق عدمو حيلي ندابلنا هاليلويا ريلا راباشي كلا راباندانا ماشي لريباندانا ماسا بقانقاتات اندات لنا تخيلنا هاليلويا ريلا راباشي لريباندانا ماسي كلا راباندانا مايا حررتا فطرتنا عيز تصبزلو مفتح شكرات كون عالمنا عيات تصبين زله زانا بهلكي تخيد زل عالمنا عيات تصبزله إذا خون جن إجزابير كبر خير لين الله لمون حيل خير لين الله توكلتين السخاس لزهون كحيل خيط وعلّه توكلتين السخاس لزهون كهاليلويا ريلة باش كلا راباندانا ماجيني ماسا حيل خا إجزابير لمون حيل خا إجزابير ريلا باش كلا راباندانا ماسا تاريخ يكوننا نملخ نحنا هاليلويا يعني متعفت أملاخ يكوننا نملخ لمون حيلو أما كلنا خجلت دليتي
هاليلويا أبتي مودات زمن جنيلو له هاليلويا أوداتين والدين منفسي كخوع يلولو لو مكزابير نقالكا كتفت مونت اللي علنا منفس كالوم بزي متن يكعوا ما كلنا هلا ونتك بزي متن إكزابير حيل جبرتاتن خجبر يوم كم زبال كإكزابير لو مكزابير حيل جبر يخون جبر حيل يخون إكزابير أوه هاليلويا فوسي يخون هاليلويا ريكا لرابا شيل رباندنا ماجيني ماسا تليو إكزابير هاليلويا حيلغ إكزابير كابت مال زدعمنا يون العلي كابت زفتنا يون العلي إكزابير أوه حدش يزلك أنا عخافبي هاليلويا لو مو نايد خمني لنا لك على ملخ هاليلويا لو مو نايد خم كان إكزابير لو مو نايد خم كان هاليلويا هاليلويا حيلي منفس قدوس أيتلوت أنيو حيلي منفس قدوس أيتلوت أنيو حيلي منفس قدوس لو موين علويو حيلي منفس قدوس أيتلوتني هاليلويا قويتا يبارككم እግዚአብሔር ንስኻ ኢኻ ኣምላኸይ ተኣምራት እቲ ናይ ጥንቲ ምኽሪ እምነትን ሓቅን ጌርካ ኢኻ እሞ ልዕል ክብልን ስምካ እውን ክውድሶ እየ
ኢየሱስ ጎይታ እጅድማ እንደገና አምላክና ክብር ረክነ ወይና ኩላና ተሲናን እግዚአብሔር ክብር ነው ወይና
መዕቆቢ ኮይኑኒ መዕቆቢ ክቡር ደሙ ሕያው ደሙ መምለኺ ኮይኑኒ ጻድቕ ደሙ ቅዱስ ደሙ መምለኺ ኮይኑኒ ናይ ሞት መልኣኽ ቤተይ ከይኣቱ መምለኺ ኮይኑኒ መለከት ናይ ደሙ ደሙ ሰጊሩ
ቦታተይ ንኽእላ ኢና ንውረሳ ዝብል መንፈሳ ቦታተይ ንኽእላ ኢና ንውረሳ ዝብል መንፈሳ ቦታተይ ወሪድኒ እሞ መን ይቐውማ ቅድመ መንፈሳ ቦታተይ ኣብ ልዕለዩ መንፈሳ ቦታተይ ኣብ ልዕለዩ መንፈሳ ቦታተይ ኣብ ልዕለዩ መንፈሳ ቦታተይ ኣብ ልዕለዩ ንባታ ቦታተይ ኣብ ልዕለዩ ቅባታ ቦታተይ ኣብ ልዕለዩ መንፈሳ ቦታተይ ኣብ ልዕለዩ መንፈሳ ቦታተይ ኣብ ልዕለዩ ቅባታ ቦታተይ ኣብ ልዕለዩ ቅባታ ቦታተይ ኣብ ልዕለዩ ንኽእላ ኢና ንውረሳ ዝብል መንፈሳ ቦታተይ ንኽእላ ኢና ንውረሳ ዝብል መንፈሳ ቦታተይ ንኽእላ ኢና ንውረሳ ዝብል መንፈሳ ቦታተይ ወሪድኒ እሞ መን ይቐውማ ቅድመይ መንፈሳ ቦታተይ ኣብ ልዕለዩ መንፈሳ ቦታተይ ኣብ ልዕለዩ መንፈሳ ቦታተይ ኣብ ልዕለዩ መንፈሳ ቦታተይ ኣብ ልዕለዩ ቅባታ ቦታተይ ኣብ ልዕለዩ ቅባታ ቦታተይ ኣብ ልዕለዩ
يمسكن كنديهم بجزائر بحث بلوكم اوكي املاخ مسكن عجخا انا هي سامريتان يكون كواص امصين دلا مالتي كم تزحلف سنبت تنبهنا يوم بزعا كابز بوتا زي هنوص مخنا بترغاغا ما هنገልጾ ስለጸናህና ነተናይ መሬትን ናይ ቤትን መስርሕ ዝኸውን ምውጻእ ካብሎም እንጅምራልና ማለት ያምላኽ መስገን ብዝደመቀ ብዝበለጸ መገድና ገበርና ይኽን ከይዲና ንሎም ግን በዚ ክንጅምርና ሓደ ቃል አምላኽ ከንብብየሞ ذين كلاتنا ፍታው ልብና እግዚአብሔር አምላኽና ክነህቢና ኣብ ቀዳማይ ዜና መዋዕል ሓደ ቃል አምላኽ ኣሎ ጥቅስ 29 ከመይ ክትህብ ከም ዝግባእካ ዘስተምህር ቃል አምላኽ ኣብ ጥቅሲ ትጫዓተ ዘሎ ክንብብየ ማለት እዩ ንእግዚአብሔር ብፍጹም ልቢ ፈትዮም ስለዝሃቦ እቲ ህዝቢ በቲ ብፍታው መሃቦም ተሐጎሰ ንጉስ ከኣ ዓብይ ሓጎስ ተሐጎሰ ይብለና ማለት እዩ ልዕሊና እንድሕርኢና ኣብ ጥቅስ 3 እንታይ ይብለና ኣብ ልዕሊ እቲ ነታ ቅድስቲ ቤት ኢለ ዘዳለኽዎ ኩሉ ድማ ነታ ቤት አምላኺ ፈትየያ እሞ ናይ ርእሰይ መዝገብ ወርቅን ብሩርን ስለዘሎኒ ወሲኸ ንቤት አምላኺ እህባለሁ ኢሉ ዳዊት ሂቡት ህዝብ ድማ ብኡ ተተባቢዑ እንደገና ከም ዝሃበ ይነግረና ማለት እዩ አምላኽ መስገን ንቤት አምላኽ بخال أزراربا نهزب أملاخ نحن لو مين نصرح بيت أملاخ زي حضر له بيت هيكون هزب أملاخ زقل قالوا له بيت نسرح مالتي آمين أملاخ زي حضر له بيت نسخاتكم يهم سكن نحن أين أبونو نحن أجن أنتنا عقلوت كتعملنا بيت سلزلينا أينا كم من بلدنا مالتي أملاخ مسكن سلزي نهزب أملاخ نعقل له زخون زمت ولدتات ملكة زخون مالتي أملاخ مسكن أملاخ زقل قالوا هزب خامس أملاخو زرّا خبلو أملاخو زمل خلو بوتا لومي هيلنا نجمر سنزلنا لومي بفتاول بنان እግዚአብሔር አምላኽና هنبينا صلي امو املاخ مسكن اسكن ابسو كفسب لبو ناملاخو نبيت املاخو زلو فقري كسع خميو كم زناي داويت እግዚአብሔር ልበይ ከም ናይ ዳዊት ገበሩ ንመሃብ እግዚአብሔር አበድሕር ዘይ باللب ይገበሩ እናበልና እስከን ጸልይና በመሃብ ዝርከብ ሓጎስ አሎ ሃሌሉያ በመሃብ ዝርከብ ሓጎስ ጥራሕ አይኮነ በመሃብ ዝርከብ ዓስብ አሎ ኣብ ሰማይ ሓሊፉ ይጸንሕ ሃሌሉያ مزجب كاب سماي يخونن كأجزابير مسجن أبزي نقدسان النجلجلو عجلجلوت زرسع جفاعي أملاخ يكونن زلنا بنا أجزابير نمسجنا كلنا زابير حجر ما سلز هب كنا عدل نمهاب عدل سلز تخفتنا نمسجنا لنا زابير أب كلمة موجوس رخيمنا أجزابير كابتز هب كنا خنهب حجر ما أجزابير أبو بفتاو لبنا أجزابير كنهبك كم زعم سل أجزابير أبو أفدق سلز خفت كنا نايم براخ أفدق سلز خفت كنا زابير أبو كابتز قبل سزهبي زبارك تصحيف خمزلو بزهبنا متن برختك زابير سلامك زابير أبو ناتك عزوز نقرب هي وتناس لزبزح زند أمنا زابير أبو نزل جمرو زلنا عيد ما زابير أبو لو من عهت أمنا نجمرو لنا زابير أداو كاد ما خمز في السمو وخنا أمنا لنا من مسجنا كلنا سلت قبل كل سبحان مسجنا كاب يسوع كريستوس نازريت هوشم آمين ويتاي بارك لا جمرة اوكي املاخ مسكن دهبكم كلهم اوكي املاخ مسكن دهبنا خلينا ها زياد صيب على خنق في حينا بزح سلوتوبو اكفح خنبلاينا باسكيت كنقبر عينا بلا لو باستر كا بباسكيت ناس اللي خنقب دحر حج امين العسر عمتنا بزع سلدن زارب لنا مچ يغرمي اوكي لو ما عاد مجمرتا غزي زمصخم اغاش انتلهم مجمرتا ملكت كتريوني ايدكم حاف كتبلي ايدكم حزب املاك تلاليو خبي بوتا خمز مصخم كتفالوطنا بمحرات أملاخ حتى كم اللهم لو معلتي مجمر تجزين أبزو تهز مسحهم عجاش أحوات أحات أنت لهم وتاي باركي وتاي باركا ريكم اللهم كعبد عن مسحهم كال غاشا له غاشا مجمر تجزيز مسح حراي أملاخ مسجن سلزي برغت حافتين كم ما بحرد الله بروح حوي كابزل لهم حاف كتب لي خمومه نهزب أملاخ سمكومن كابي بوتا خمز مساخومن كتلالي ويهم ويتاي باركم اتابع عايج خداني جهاب له هراك ابي كمز مساخي سمكن
يس عزيزة كبحرين قاعد هاي مساحة عزيزة welcome نجاس يوحنس كهوا دي سابا قاعد هاي مساحة قاعد بسلام بدحنا بيت إخزابير مساهم قاعد بدحنا مساهم بيت أبوهمي أملاخ مزجن بيت أبوهم كم زلهم يسمعهم عشرس كبوهم بروشر أو أدراشهم تلفونكم اسمن قاشهم كم زلهم صحافلنا ننتي بقربا كنرخبكم مالتي سلازي ابنيزرنا مسرت فوسي بيت خرسيان تباهلنا بكينيا اب نيروبي نفلت احواتكمنا ملاخ مزكن راينا دمان حزبنا نمدرنا مسرت فوسي ممصايو مريح تقسنا ها دقها نتقدم زعنو خندقون مسرت بزحات ولدو ها كتقومي خن دا افروسن مسافرو زخون مقد معرين كاتبيلكا خصمي خابلنا املاخ مزكن سلازي ابزي نغلغلو اغلغلوت نولدو زطمته لتولد زطمته رسنا دا تفوسنا املاخ بتا املاخ زفوسنا فوسين حزبنا نفوس خنكون نعيزلنا نسعر زلنا احواتكم الناس لذي ابزي حساب زمسانا تحبروا عدوماتكم ويتا يباركم قاعد حن نصاهم قال انتي متنبهتالني زمص زلو قدام تن مدباتنا كنسرزن قنينا بزقنينا خنتات زمص زلو قدام علت 25 ورح 3 تشن 23 تانا ولدي بروجرام تا لعباينا زي ترفنا تبلا استي تسحونا زمهرنا بزعبان دقنا هميغنا بيت أملاك نسرتهم كم زقبعنا خميجنا نحجزهم كم زقبعنا مرنا تمرتين أي ولدي ساعة قصة لي عملتي ساعات 4 فراغ يعني إن نرهب سلزيك قدام أي ترسعوا ياهم حزوا زمزل له قدام قال خاني حجي كلمينا قال أملاك مخدنا خا بأبي الحونا خاني ناي تمرتي نهصانات بتمرتي ناي مدغاف اغلغلوت علنا مالتي educational support ministry نبلو بو ريبورت قربلنا ايو نزمت زلو سنبت كا تاز حلف سنبت زغبرنا ناي فاينانشال ريبورت عامتاوي صبصب ناي فاينانس نبي تخرسيان بزح سبا سلازي تساتفكم وشعو مالتي كندغما وسينا سلازلنا سلازي نزمت زلو سنبت كا نعا بحونا تصفى علم كاسخ اخت قربلنا حجي نافتا زلاتنا ناي ريبورت غزي خنا حلفينا نابيل نابز كعدمه ويلكم ابيل حوال حراي كم يحديركم እግዚአብሔር ይመስገን ይሁን كلكم بكريستوس يسوع سلام املاخ يبزحلكم ابزي اماكلكم دويله زلخو بزعبا زي ناي ايفن ايزر educational support minister ዝባሃል ጸብጻብ ንማሃቢ ማለትዩ ስለዚህ ነውሕ ግዜ አይኮስድኔ እቲ በቁጽሪ استقمጠ ስለዝኾነውን ምናልባት በአካል መጽሁን ክትሪውን ተዳደሊኩም ዚያዳ ሕቶ ወይ ደሞ ሐሳባት ክንቀበልና ዳሐር ማለት እዩ ስለዚህ ኤቨን ኤዘር ኤዱኬሽናል ሳፖርት ሚኒስትሪ ማለት አብ ሕዳር 2015 በአባላት ዝቤተ ክርስቲያን ዚ ሓደ ቅንአት ምስ ሓደረ ነቲ ቅንአት ድማ መዕለቢ ክወሃቦ ኣለዎ መፍትሒ ክመጽ ክእል ኣለዎ ተባሂሉ ዝተጀመረ ወይ ድማ ዝተመስረተ ሚኒስትሪ እዩ ስለዚህ ካብ 2015 ሕዳር ተሓሳብ ምስ መጸ 2016 ጥሪ ድማ አገልግሎቱ ዝጀመረ ማለት እዩ እቲ ቀንዲ ፎከስ ናይዚ ሚኒስትሪ እዚ ኣብ ትምርቲ ደገፍ ንምግባር እዩ ከም ትንሪኦ ዘለና
ኤቨን ኤዘር ኤዱኬሽናል ሳፖርት ሚኒስትሪ ወይ ድማ ኤቨን ኤዘር ትምህርታዊ ደገፍ አገልግሎት ተባሂሉ ይፍለጥ ማለት እዩ ስለዚህ አጀማምሩኡ ከምዚ ይመስል ምናልባት ሚኒስትር ክባሃል ከሎ ብዙሕ ግዜ ንጹር ዝኾነ ምስሊ ክህልወና ሚኒስትርን ቤተ ክርስቲያንን ይፈላለዩ መብዛሕትና ፍልጦ ክህልወና ክእል ኸውን እዩ ቤተ ክርስቲያን ማለት ዝዓበየ ዕላማ ክርስቶስ ታርጌት ጌራ ምድሓን ነፍሳት ቀዳምነት ሂባ ተዓይ بعبي دما تي دوكترينالن قانوناون زخونه سرعات تمالئ زعبي اورغانيزيشن مالتي منستر مالت ግን ካብቲ ቤተ ክርስቲያን ተማልኦ ሓደ ክፍሊ ወይ ድማ ፓርቲኩላር ዝኾነ ቪዥን ሒዙ ዝንቀሳቀስ እዩ ማለት ስለዚህ ኣብ ሚኒስትሪ ፍሌክሲቢሊቲ ሎ ናይ ራእይ ምልውዋጥ ኣሎ ሎካል ኣይኮነን ተንቀሳቃሲ እዩ በብእዋኑ ድማ ክሕደስ ዝኽእል ዓይነት ኣብ ቤተ ክርስቲያንን ኣብ ትሕቲ ቤተ ክርስቲያንን ጽላል ኮይኑ ከገልግል ዝኽእል ትካሊ ማለት ስለዚህ እዚ ሚኒስትር እዚ መጀመሪኡ እንታይ እዩ ዝመስል ምናልባት ከም ዝንሪኦ ዘለና ኣብ ሞንጎና ወለዲ ፋይናንሻል ሕጽረት ከጋጥሞ ምኽእል እዩ ንቡር ድማ እዩ ማለት እዩ ኣማ ከልና ግን ልክ ከምቲ ሐዋርያት ኣብ ሞንጎኦም ሓደ ኳ ሽጉር ኣይነበረን ዝተባህለ እቲ ፋይናንሻል ፕሮብሌም ኣብ ልዕሊ ህፃናት ጸገም ከይፈጥር which is time ማለት እዩ ኣብ ናይ ትምህርቲ ሴክተር ህፃናት ካብ ትምህርቲ ቦኺሮም ክራአዩ የብሎምን ስለዚህ ነፍስ ወከፍ ሰብ ብዝኾነ ይኹን ዓይነት ህይወት ክሓልፍ ከሎ ኣብ ህፃናት ዝመጽእ ኢምፕሬሽን ግን ቀሊል ስለ ዘይኮነ ህፃናት ከይተማሃሩ መንእስያት ከይተማሃሩ ኣብ ገዝኦም ናይ ትምህርቲ ዕድል ተነፊጎም ኮፍ ክብሉ የብሎምን ዝብል ዘበገሱ ሓሳቢ ማለት እዩ ስለዚህ ምናልባት ፍልጠት ማለት ክሳብ ክንደይ ንዓና ይርዳእና ነፍስ ወከፍና ነናይ ገዛእ ርእስና ትርጉም ኣለና ማለት እዩ ሓይሊ ፍልጠት ብርሃን ስለዚህ ሰብ ካብ ፍልጠት እንተዳ ቦኺሩ ወለዶ ይቦክር ከም ዘሎ ኣእምሮ ናይ ሰባት ይበላሾ ከም ዘሎ ዕላማ ናይቲ ሰብ ብኻንነት እምበር ናብ ጥቕሚ ገጹ ክመጽእ ከም ዘይክእል ርዱ እዩ ማለት እዩ ስለዚህ ዝኾነ ይኹን ደጋጥም ጸገማት ኣብቶም ተምሃሮ ኣብ ናይ ትምህርቲ ሸነኽ ጸገም ክፈጥር የብሉን ስለዚህ እዚ ሚኒስትሪ እዚ ነዚ ሃጓፍ እዚ ንምምላእ ቅዱሳን ነፍስ ወከፍ ሰብ ኣብ ደቁ ኢንቨስት ክገብር ዘይኽእለሉ እንተዳ ሕጽረታት ኣለዎ ነዚ ነገር ዝመልኢኻ ነፍስ ወከፍ ተምሃራይ ክመሃረሉ ዝኽእል ዕድል ምፍጣር ይተቀዳማይ ማለት ስለዚህ እቲ ስኬርሲቲ እቲ ፋይናንሻል ፕሮብሌም ከመይ ጌርካ ይሽፈን ይተቀድ ዕላሙ ካላይ ከዓ ክመሃር ስለ ዘለዎ ይመሃር ማለት ጥራይ ኣይኮነን እቲ ናይ እግዚአብሔር ፍርሃት ሓዲርዎ ጽባሕ ንጎን ወለዶ ኸውን ዝኽእል ተምሃራይ ከመይ ጌርና ነፍሪ ስለዚህ ኣብ ሞንጎ እዚ ከተማ እዚ ዘለዋ ቤት ትምህርታት መጽናዕቲ ተገይሩ ዕላማ ኣብ ህይወቶም ናይ እግዚአብሔር ፍርሃት ሓዲርዎም ከመይ ጌሮም ጽባሕ ንጎን ንትውልድን ሃገርን ሞሳ ኾኑ ክእሉ ስለዚህ ናይ እግዚአብሔር ፍርሃት ዘማእከለ ቤት ትምህርቲ ክድለለው ተባሂሉ ብመጽናዕቲ እዮም ድማሃሩ ማለት ስለዚህ ኣብ ነፍስ ወከፍ ቤት ትምህርታት ዘሎ ብሉጽነት ተራእዩ እዞም ተምሃሮ እዚኦም ብናይ እግዚአብሔር ፍርሃትን ብጥበብን ከዓቢሉ ዝኽእሉ ጎን ጎን ከዓ እቲ ምድራዊ ፍልጠት ከቐስሙሉ ዝኽእሉ ባይታ ንምፍጣር ክንቀሳቐስ ዝጸንሐ ማለት ስለዚህ ኦቨርኦል ቲ ኣብዚ ዘሎ ቻሌንጅ መበገሲኡ ዝመስል ሶሉሽኑ ድማ ነዚ ንምፍታሕ እዩ ድንቀሳቐስ ዘሎ ማለት እዩ እዚ ኤቨን ኤዘር ኤዱኬሽናል ሳፖርት ዝብል ኣብ ትሕቲ ኤቨን ኤዘር ቤተ ክርስቲያን ጽላል ኮይኑ ዘገልግል ማለት እዩ ምክንያቱ ከምታ ኣቀዲመ ዝገለጽኮ ሚኒስትሪ ካብ ቤተ ክርስቲያን ተፈልዩ ክወጻእ ይክእል ትዝዓበየ ዕላማት ግሬት ሚሽን ድበሃል ንምህራም እንተኾነ ግን ብዝተፈለለ መንገድታት ይንቀሳቐስ ይኽእል እዩ ኣብ ትሕቲ ቤተ ክርስቲያን ኮይኑ ዕይኡ ክዓይ ግን ንቡር ምክንያቱ ትዝዓበየ ሚሽን ቤተ ክርስቲያን ዝተሰኪማቶ ስለ ዘላ ማለት ስለዚህ እቲ ኤቨን ኤዘር ዝብል ካብቲ ናይቲ ጽላል ኮይናቶ ዘላ ቤተ ክርስቲያን ዝተወስደ ሽሚ ማለት እዩ እቲ ኤዱኬሽናል ዝብል ድማ ኣብ ትምህርቲ ፎካስ ብምግባር ተናይዚ ሚኒስትሪ አገልግሎት ተማሃሮ ክመሃሩሉ ዝኽእሉ መድረኽ ምፍጣር ስለ ዝኾነ ማለት እዩ ሳፖርት ድብል ደሎኻ ምድጋፊ ምሕጋዚ ጎደሎ ምምላይ ነፍስ ወከፍ ክርስቲያን ቤተሰብ ብጾር ክነብር የብሉን ብዘይ ጾር ክኸውን ኣለዎ ማለት እዩ ብፍላይ ከዓ ሰብ ይዓቢ ይወልድ ንደቁ ስለ ዝነብር ማለት እዩ ኣብ ደቅኻ ትሪኦ ትደሊ ዕላማ ንምጭባጥ እዚ ሃጓፍ እዚ ክህሉ የብሉን ተማሃራይ ጎረቤትካ ኸይዱ ክመሃር ከሎ ወድኻ ኣብ ገዛ ኮፍ ክብል ከሎ እንታይ ዓይነት ተጽዕኖ ይፈጥር እንታይ ዓይነት ጽልዋ ይፈጥር بعبي እውን ዞም ዘይተማሃሩ ሕብረተሰብ ንሃገር ክሳብ ክንደይ ሸኽሚ ከም ዝኾኑ ኩልና ይርዳእና ማለት ስለዚህ እዚ ሚኒስትሪ ዝብሎ ዘለኻ አገልግሎቱ ኣብ ናይ ትምህርቲ ደገፍ ፎካስ ገይሩ ዝኸይድ ምዃኑ ማለት እዩ እቶም ዝሕግዞም ፓኬጃት እዚኣቶም እዮም ንኣብነት ዓመታዊ ክፍሊት ናይ ተማሃሮ በብተርም ይኸፍል ካልእ እቲ ንተማሃሮ ዘድሊ ስቴሽነሪ ከም መጽሓፍቲ ዝኣመሰለ እውን ይኸፍል ዩኒፎርም እውን ሓገዝ ይገብር እዩ
ناي ترانسبورت أجلجلوتون حاجة يجبر كاو حلف في لغة جل ولدي جل تمهارو ناي تمرتي وصعيتات كشوفونه خليهم نتخونا جن أمنا بروم كم نتعنا زمسل وصعيتات ويدما توسع حاجة زابزل لهم إذا ناي تمرت نشوفن خلينا بزجن دقف ندلي ناس بولوها تناي living expense يشوفنا اللومي مالتي سلزي ساب حجي كارنتلي كم زي عينت عيون أجلجلوتن حيزو إذا أتصل زلوا مالتي أتي structure and responsibilities نايزي minister دما أب سلسلة كاتيجوري كفيلنا نريو مالتيو steering committee بحالالو زي steering committee بحال نتوم شماغلتات ويدما مرحت بيت كريستيان زدق على لخفلو خوينو نفس وكف بيتسب انتاي عينت هيوت اللو بقربا سلازكتاتلو من كحجز اللو منيو ابزي دقف زي كختت زلو حجز emergency زلو منيو نموسان اتي ناتوم سلطاني خون مالتي بعبي دماتي اماونت خندي اماونت حجوز له زوم بيتسب زيم ازي كفال زي شوفونو خوليم زي كفال زي شوفوني كولونيم زبل وسانين مهاب ازبوتا زي تقميط له مالتي اتي advisory committee and core team دبال كاني تنصاصيلو زرا يكونن كلتيهم تملاليهم زخوديهم تي advisors بحال جن منالبات استراتيجي اموصا كومون تي fundraising progress mobilize مغبار يسرح مالتي ስለዚህ ኣብዚ ትንሳኤ ኣሰፋውቲ ተሓፍትና ከም ቼር ፐርሰን ኮይና ከም ኣሲስታንት ድማ ዮናታን አርአያ ክሳብ ሕጂ ብንጥፈት ከገልግሉን ከዓዩን ጸኒሖም ኣለው ማለት እቲ ኮር ቲም ዝበሃል ከዓኒ ዴይ ቱ ዴይ ኣክቲቪቲ ናይቲ ሚኒስትር ዝከታተል ማለት እዩ ስለዚህ ኣብ ቀረባ ኣነ ተሓዊሰዮም ኣለኹ ከም ማናጅመንት ናይቲ ሚኒስትር ኮይነ ድማ የገልግል ኣለኹ ማለት እዩ ሽመይ ኣው ተጻሒፍሎ ካለ ዮዲት ሓፍትናውን ከም ኣሲስታንት ኮይናላ ሰናይት ናይ ቤተ ክርስቲያን ሰናይት ፍራንቸስኮ ድማ ከም ካሸር ኣላ ማለት እዩ ምናልባት ኣብዚ ከይጠቀስኮ ክሓልፍ ዘይደሊ እዚ ሪፖርት እዚ ተጾሚቑ እዚ ኣገልግሎት እዚ ንጥፈታት ይገብራሎ ንኽንብል ምኽንያት ዝኾኑና ኣሕዋት እዚኣቶም እዮም ስፔሻሊ እዞም ኣድቫይዘሪ ኮሚቴ ይበሃሉ ዮናታን ሓውና ከምኡን ቲቲ ተስ ሓውና ጁዲ ዘይፀዓት ጻዕሪ ብምግባር ክሳብ ሰዓት እዚ ነዚ ሚኒስትሪ ኣገልግሎት ህያው ክኸውን ዝገበሩ እዮም ማለት ስለዚህ ክብሪ ስለ ዝግብኦም ጣቂዒት ንዓኣቶም ጥራይ ኣቂዒት ምክንያቱ ነፍስ ወከፍ ኣገልግሎት ክጅመር ይኽእል እዩ ኣለኒ ክትብል ትኽእል ኢኻ ግን ኣብ ግብሪ ኢምፕሊመንት ኮይኑ ክትሪኦ ከለኻ ክንደይ ጻዕሪ ከም ዝሓትት ኩልና ኣይንዝንግዑን ኢና ማለት እዩ እዚ ሳልሳይ ነጥቢ ድማ እቲ ፕሮፋይል ናይቶም ቤኔፊሻሪስ እዩ ክሳብ ሕጂ ኣብ 2022 ፎካስ ገይረ ክዛረብ ምክንያቱ ዝሓለፈ ጸብጻብ ኣቀዲሙ ተገይሩ ከም ዝነበረ ስታይ ስለ ዘለን ሓበሬታ ስለ ዘለን ማለት እዩ ስለዚህ ኣብ 2022 27 ተማሃሮ ጠቅላላ ተደገፍቲ ናይዚ ሚኒስትር ዝኾይኖም ማለት እዩ እንተዳ ብጾታ ክንሪኦ ከለና 37% ኣወዳት እዮም እቶም 63 ሚእታዊት ኣብዚ ደገፍዚ ኢንቮልቭድ ዝኾናኻ ደቂ ኣንስትዮን ማለት እዩ እዚኦም 27 ተማሃሮ ካብዞም 12 ቤተሰብ እዮም መፅኦም ማለት ስለዚህ 12 ፋሚሊ ኣብዚ ማሕበር እዚ ብዘይ ዝኾነ ስክፍታ ደቁ የምህር ኣሎ ክብርን እግዚአብሔር ይኹን እልልታን ጣቂዕትን እስክን እግዚአብሔር አምጥቶ ኢየሱስ ጎይታ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ባይዘወይ ኣፍልጠት እንተዳ ፎካስ ዘይንገብር ኮይና ወለዶ ናይ ምቕጻል ሕልምን ራእን የብልናን ትራእይና እዚ ቤት ኣፍልጠት እንተዳ ዘይተወኪሩ ቤት ትምህርቲ እንተዳ ብቕዓት ሃሊወን ክሰርሓ ዘይክእለን መንግስትነቱ ናይ ምቕጻል ሓይልን ዓቕምን እውን የብሉን ማለት ስለዚህ 4.4 ቢልዮን ዶላር ኢንቨስት ገይሮም ባጀት ገይሮም ማለት ንምንታይ ነቲ ናይ ትምህርቲ ሴክተር ከዓቢ ኣለዎ ዝብል እምነት ስለ ዘለዎ ማለት ስለዚህ መንግስታት ከማን ክሳብ ክንዲ ይትረፋ ንሕና ናይ እግዚአብሔር መንግስት ዝርዳእና ሰባት ማለት እዩ ስለዚህ እቲ ሪሶርስ ሞቢላይዜሽን ዝብል ደሎ ብዚ ከዓ ናይ 2022 8 ዶነርስ ወይ ድማ ደገፍቲ ኣካላት ተሳቲፎሞ ማለት እዩ እዞም 8 እግዚአብሔር ናብ 80 ከብፅሖም ናይ ወትሩ ጸሎት ናይ እንተኾነ ግን ኣብዚ 2022 8 ሰባት ብሙሉእ ደገፍ እዚ ዝመስል ኣማውንት ሓገዝ ገይሮም ማለት እዩ ትንሪኦ ደለና ምናልባት ራእይና ተሎ 4 ሚልዮን 315,850 ዶኔት ገይሮም ማለት እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ነፍስ ወከፍ ሰብ የማነይትኻ ዝገበረቶ ጸጋሜትኻ ይትፍለጦ ስለ ዝኾነ ማንም ሰብ ሽሙ ክርቆሕ ኣይደልን ንሕና እውን ክረቑሖም ፈቃደኛታት ኣይኮኑን እንታይ ዳ ነፍስ ወከፍ ኮድ ተዋሂቦ ኣሎ ማለት ዶኖር 1 ዶኖር 2 ዶኖር 3 ተባሂሎም እዮም ዝፍለጡ ስለዚህ እቲ
ناي منفساو برينسيبل ناي لكسون كي تسحت خيد كخلالو مالتي أبزن تدارينا ها ريسورس موبيلايزيشن بروجريسيف من الوقت كاب كلتشن 10 شدشن كم يجيرو متي حساب كلتشن 20 كلتن تأماونت خنرين خلينا مالتي كاب تحتي حدا نتبي حدا مليون 950 شحن زبل دلو ناي كلتشن 10 شدشن ناي مجمرة انفست ويكا دونيت تجبري مالتي ناي كلتشن 10 شعاتن تداريهم ها كلتا مليون 330 شحن شحن دابل خيد أب 10 شو مونتن إشتى يزحليلو ناب شو 900 شحن متيو كوميلو ناب كلتا شحن 20 10 شحن تدارينها كلتا مليون كوم دابل يقصلالو مالتيو كاب 20 حدن 20 كلتا نمود داتا 4 مليون 310 شحن شو مونتن 250 دقف تغيرو مالتيو أبزي تحت دلو نمبر اوف دونرز يمزياتهم أب كلتا شحن 10 شدشن 9 دونرز نيروما 10 شعته 14 دونرز ديوبم 10 شمونتن اب 3 دونرز وديو مالتيو 10 شعاتن كاني 5 دونرز يم نتي عمتاوي باجت موبيلايز غيروم مالتيو كلتشن 20 كا 3 7 منالبات زم سكورونا زنبره غزي كخون سلاز خيل مالتي كلتشن 20 حدنون 3 7 يم اب كلتشن 20 كلتن كن 8 7 لوك እግዚአብሔር ጸጋ ከብዛልካ ሁሉ ከምዚ እቲ ዕዮ ክጽል ስለዘለዎ ስንተ ነኺሱ ማለትዩ እግዚአብሔር ተመስገነ ይሁን 3 7 بمليون دغمت وصايታት ኢንቨስት በመግባር ነዝራ እዚ ህይወቶም ሂቦሙሉ ማለት እግዚአብሔር ተመስገነ ይሁን ደለካ ነገር ክትብ ዘገድድ ወይ ድማ ዘበራተ መንፈሳው ዕዮይ እግዚአብሔር ተመስገነ ይሁን ኣብቲ ዝወጽ ወጻይታት እንታይ ዝወጽ ከምታ አቀዲመ ዝገለጽኮ ኣብቲ ዓመታው ክፍሊት 2 ሚሊዮን ከባቢ 656 ሺህ ወጻይ ተገይሩ ማለት እዩ ኣብ 2022 ጥራይዚ እነዞም 27 ተማሃሮ ዝተገብረ ወጻይ ማለት እዩ ኣብ ስቴሽነርኻ 235 ሺህ ወጻይ ተገይሩ ኣብ ዩኒፎርም ዝተገብረ ወጻይ 50 ሺህ ጥራይ ዘሎ ኣብ ንትራንስፖርት ተባሂሉ ዝወጽ ወጻይ ድማ 978 ወጻይ ተገይሩ ማለት እዩ ኣብ ሊቪንግ ኤክስፔንስ ካ 140 ሺህ ወጻይ ተገይሩ ኣብ 2022 ጥራይዚ እዞም ተማሃሮ ኣብ ናይ ካታጎሪ እዮም ዘለው ምናልባት ፕራይመሪ ስኩል ክንደይ ተማሃሮ ኣለውና ሰከንደሪ ስኩል ዩኒቨርሲቲ ዝድገፉ ኣለው ደም የለው ንምርኣይ ከዓ እዚ ክንሪኦ ንኽእልና ኣብ ፕራይመሪ 12 ደቂ ኣንስትዮ ከምኡ 8 ደቂ ተባዕትዮ ጠቕላላ 20 ተማሃሮ ፕራይመሪ ስኩል ዩኒቨርሲቲ ናቶም ስታትስ ማለት እዩ ኣብ ሰከንደሪ ስኩል ከኣኒ 5 ደቂ ኣንስትዮ 2 ደቂ ተባዕትዮ ጠቕላላ 7 ተማሃሮ ክሳብ ሰከንደሪ ስኩል ነይሮምና ማለት እዩ ኣብ ዩኒቨርሲቲ አጋጣሚ ኮይኑ ኣብ ቅድሚ ዝነበሩ ዓመታት ዝሕገዝ ሓደ ሰብ ከም ዝነበረ ይፈልጥ ሞር ፎካስ ዝገብረሉ ኣብቲ መባእታዊ መሰረታዊ ናይ ትምህርቲ መቃን ተባሂሉ ዝፍለጥ ካብ ፕራይመሪ ክሳብ ሰከንደሪ እዩ ዘሎ ማለት እዩ ክሳብ እቲ ዩኒቨርሲቲ ገጹ ክዓብውን ናይ ኩልና ተስፋይ ማለት እዩ እግዚአብሔር ተመስገነ ይሁን እቲ ዶኔት ዝተገብረውን አቀዲመ ገሊጽ ነይረ ምናልባት በዚ ቁጥር እዚ ክንሪኦ ንኽእሊና ዶነር 1 2 ሚሊዮን 200 ሺህ ዶነር 2 456 ሺህ 400 ዶነር 3 1 ሚሊዮን ዶነር 5 ዶነር 4 አብሰንት ገይሩ ኣብዛ ዓመት እዚ ማለት እዩ ዶነር 5 ግን 127 ሺህ እቶም አዘር ዶነርስ ድባል ደለውኻ ናይ ፍቅሪ ህያብ ምናልባት ኣብ ገለ እዋን ሳተፉ ኣብ ገለ እዋን ከዓ እቲ ናቶም ኮንትሪቢዩሽን ቀጻሊ ዘይክኸውን ይኽእል ማለት እዩ አዘር ዶነርስ ተባሂሎም ተቐሚጦም ዘለው ድማ 536,450 ክብሪ ንእግዚአብሔር ይኹን እልልታን ጣቕዒትን ንእግዚአብሔር አምጽኡ እስኪ ኢየሱስ ጎይታ እዩ ብሚልዮን ክትጽውዕ ከለኻ ደስ ይዝብለካ ብፍላይ ከዓ ቅዱሳን ነቲ ገንዘብ ክገዝእዎ ከለው ገንዘብ ገዚእዎም ክትርኢ ከለኻ ሓደ ግዜ ተብል ኢኻ ገንዘብ ክገዝእዎ ከለው ግን ባህ ክብለና ይግቦይ ማለት ስለዚ ጠቕላላ እቲ ናይ 2016 ክሳብ 2021 ዘሎ ንጥፈታት ነዚ ይመስል ምናልባት ቀጥታ ኣታው ዝነበረ ናይ 2016 ኣብቲ ቶታል ኢንካም ዝብል ክንሪኦ ንኽእል ኢና 1,950,000 ኣታው ተገይሩ 1,531,862 ወጻኢ ምስ ተገብረ 418,555 ሒዝና ናብቲ 2017 ከድና ማለት እዩ ናይ 2017 ድማ 2,804,827 ወጻኢ ተገይሩ እቲ ኣታዊ ከምዚ ይመስል ተወጻኻ 1,796,106 ስለዚ ኣብ መወዳእታ
أتي تعرف زنبرة 1 مليون 14 يخون مالت سلازي أتي قطري كم زندري أزلنا يا 10 شمونتن تشن 10 شمونتن كاني 1 مليون 723 شحن ستوسن أماونت وصاي أتي أتاو تجيرو مالتي وصاي ودما 1 مليون 475 شحن 574 دابل يخيد توصان تأتاون درجة تمساسالي مالت سلازي كلتشن 10 شعتنون كومو 2 مليون 268 شحن 300 أتاو نيرنا نابتي وصاهن كيد كلنا دما 2 مليون 136 شحن 470 حدن مالتي عسران دما 1 مليون 348 شحن 820 شعتن أتاو تجيرو مالتي توصايو خا 900 شحن 4 نابزنه لكم كلتشن عسران حدن 2 مليون 790 شحن 820 شعتن كمون توصاي 2 مليون 656 شحن 768 وصاي تجيرو مالت سلازي حفشاوي كندتي زاتو كندو وصاي يغبر ناي 100 ገለን شح غاف يقدف نتي زقصل زلو عمت كاني كم مبغس نتقاملو مالتي اب 222 قند فوكاس غيرنا هنزارب 134 شحن 61 مبغس حزنا مصينا مالتي كابتي دونيت تغبرخا 4 مليون 316 شحن 850 نيرو تقلالا 4 مليون 449 شحن 911 أتاوي نيرو زمنسترزي 4 مليون 58 شحن 590 كلتن وصاي تغيرو سلازي 390 حدن 390 حدن بلاس كا 310 شعتن كاني اتي ترف نيرو مالت سلازي اتوم زوص وصايتات كم زندريم زلنا نتمرتاو خفليت አለው ናይ ስቴሽነሪ ዩኒፎርም ወጽሎ ንትራንስፖርት ኮሙን ሊቪንግ ኤክስፔንስ ተባሂሉ ኣብ ናይ ናብራ ደገፍ ዝግበረሎም ወጽዩ ማለት ስለዚህ ሓፈሻዊት ኣሃዝ ክንሪኦ ከለና መሓዝ ክንሽገር ንኽእሊና ግን ጽሙቕ ብዝበለ ካብ 2020 ሳብ 2022 ኦልሞስት ንሸውዓተ ዓመታት ክቅጽል ከሎ ቶታሊ 2023 ፈርስተር ማውጽኻ ማለት እዩ ናብ 15 ሚሊዮን ዝግመት بكينيا شيلينج إنفستمنت تجيرو مالتي. ديابير استمسجن يخون. أقعيتي كبويسي. نايب حق أقعيتي كبوي. يسوع قويتاي. 15 مليون كينيا شيلينج إنفست تجاوبه. أبدك أنا مالتي. أبي حواتنا مات. صباح نجو برايت فيتشرز اللي هو إيرتران من مصرات. ولدو زتوكو بفرهاد عملاخ زل الليو. عزيم أبلوت تمرتي استمهارو. ولدو نمفراي ازي بيت كريستيان زي كمون زمنستر زي صح جايلو مالتي ازي مريح تقص بمقبار نبزحات ولدو كدا اومي سلازي ستيل افتر اي انفستي قبر كم زلو هياو ابنتي مالتي سلازي نعو زداركا 14 مليون 553 شح وصايتات تغيرو مالتي سلازي تنا 23 اولموست بزح اقداسي اي كخونيو حفشاوي نزي مثل أبز شوعات عمت بزح بروجرس كم زجبرة بزي أحزز خندريو كيلنا لنا من الوقت انتايو أبزوم دونرس تقصر خندريو هم تصنحنا شو مونت شعات 14 سلستن دابل خيط صنيحو كل جزء 5 لمن 5 سب زبها المسلال يكون سلازي تتصبصب زقربول زلو كلته مخنيات حدا از حزب املاح از صباح نغو هياو مسكر كوينو ابتو ولدو استغبر انفستمنت كرئن كمسكرن كالاي دما كابستو سند دونيت زغبرو سبات حليفو اب كل حزبي حزباو خوينو خيد سلازلو ازي عدمزي ناب نفس وكف سب يقرب مالت سلازي دحرز صبصابزي كم نيقوديموس بحلفني مصيو ابزي منسترزي انا 10 كبركت يدلي ازبل سبت دالو خوينو نعاي ويون نتسكرو بو خيليو كلنا بصلوت مدغافن تزللنا ነገር ኮንትሪቢዩት አምግባር ግን ናይ ነፍስ ወከፍ ሰብ ሐላፍነት ምክንያቱ ወለዶን ሐንጽ ስለዘለና ክብርን እግዚአብሔር ይሁን ኢየሱስ ጎይታይ
عنده سمع هذا زحلي لكم مصحف قدس كزارب كله تدخا تي ندخا زرحر حلوسي نمن لقحه እግዚአብሔር ከመዓሲ ደበኽ ዝብል መዓሲ ደበኽ ዝብል አያጽናዕኹም አንዲሁም ታጠቕሲ ኣብ ግዜ ጸገሙ አሜን እና ግዜ ጸገሙ ኻ እግዚአብሔር ታይ ገብሮ ማለት እዩ ደበኽ ይብለሉ አሜን ለዛ አምላኽ መስገን ንቅርሚት ምሻሉ ንዕዮ አምላኽን ንቅዱሳንን ብልክሲ ነውፀው ገንዘብ is not money wasted is money invested amen ስለዚህ ንህይወትኩም ንቅርሚትኩም ዳልኩም ሕሊፍኩም መንበር ኣብዘይ መለስ ጉድጓድ ወይ ከላይ ሓመድ አይኮንኩም ከደርቢኩም መኸይልኩም ማለት አምላኽ መስገን እግዚአብሔር ካ እሙን እዩ ክብርና አምላኽ ይኹን we are happy for your generosity ማለት አምላኽ መስገን ካው ሓሊፉ ግን ዋላት ናይ ኤዱኬሽናል ሰፖርት ወን ናይ ፋሚሊ ናይ ባዲ ናይ ፋሚሊ ናይ እግዚአብሔር ቤተሰብ ኮንትሪቢዩሽን ክህልዎ ስለዘሎ ልክ ዓምት ናይ ሰማሪታን ኣብ ተወሰነ ግዜ ናይ ኮንግሪጌሽን ኮንትሪቢዩሽን ክንገብሪና ኢልና ሓለፈ ግዜ ክስተሂብና ነርና አይደኖ ኢንካልኬት አይግበሩና ኣብዚ ግን ክግበር ይኾሙ ማለት አምላኽ መስገን ኣብ ውሕዳት ሰባት እቲ ከም ሚኒስትሪ ናይ ቤተ ክርስቲያን ኣብ ቤተ ክርስቲያን ካታ ክትገብር ኣለዋ ማለት እዩ ከም ባዲ ማለት ኩላትና በተዓቕምና ዋላ ከምዚ መወዳታ ዝበሎ ኣቤል ማለት አምላኽ መስገን ካልእ እቲ ሊቪንግ ሰፖርት ምግባር ኢትስ ኖት ዕላማ ናይቲ ክስታይ ኣይኮነን ብርህት ክትከውን መታኒ ድሓርካ ኣኹም ከይመጽእ ማለት ሓደ ተማሃራይ ይኹም ዘለና ንሱ ኸ እንታይ እዩ ቢዩኤንኤችሲአር ስለዝኸፈለሎም ቲ ኤዱኬሽናል ሰፖርት ክስታይ ኮይኖም ስለዚ ናይ ኣብ ክንዲ ቲ ክስታይ ንኽራይ ገዛ ዝኸውን ንኸፍለሎም ማለት ርእሶም ስለዘይክእሉ ስለዚ ንፅርት መታን ክትኮን ማለት እዩ ሊቪንግ ሰፖርት ዕላሙ ይኮነን ናይቲ ኤዱኬሽናል ሰፖርት ግን ሓደ ግዜ እንድሕር ዳ ተማሃራይ ሓሚሙ ካብ ትምህርቲ በኺሩሲ ንኽሕከም ተገበርካሉ እውን ፀገም ኣይኮነን ዝተሓሓዘሉ መንገዲ ኣሎ ማለት እዩ ስለዚ ሆሊስቲክ ብዝኾነ መንገዲ ክንሪኦ ፅቡቅ እዩ እቶም ዝሃብኩም እግዚአብሔር ይባርኩም እቶም ትውሃብ ዘለኹም ከዓ እግዚአብሔር ናብ ዓብይ ነገር ከብፅሓኩም እዩ ንበረኸት ከዓ ክትኮኑ ኢኹም ሞ ብኩሉ አምላኽ ክኸብር እዩ አሜን ዋታ ናብ ቃል እግዚአብሔር ክንከይድና ሓውና ተስዩ ቃል እግዚአብሔር ሸር ዝገብረና ያ ዌልካም ብሩኽ ከመይ ቀኒኹም እግዚአብሔር ሰናይ እዩ አምላኽ መስገን ሓደ ጥቕስ ከነንብብ እሞ ግዜ መታን ሴቭ ክንገብር ናብ ቃል አምላኽ ክንከይድና መጽሓፍ ኢያሱ ምዕራፍ 1 ካብ ጥቕስ 1 ክሳዕ ጥቕስ 9 ኢያሱ ምዕራፍ 1 ካብ ጥቕስ 1 ክሳዕ ጥቕስ 9 ከንብቦ እየ ኮነ ከዓ ድሕሪ ሞት ሙሴ ባርያ እግዚአብሔር ንኢያሱ ወዲ ነነዌ አገልጋሊ ሙሴ ከምዚ ኢሉ ተዛረቦ ሙሴ ባርያይ ሞተ ሕጂ ድማ ተንስእ ንስኻ ብዘሎ እዚ ህዝቢ እዚ እዝን ናብታ ኣነ ንኣታቶም ንደቂ እስራኤል ዝሃብኩም ምድሪ ነዚ ዮርዳኖስ እዚ ተሳግሮ ከምቲ ንሙሴ እተዛረብኮ ከብዲ እግርኩም ዝረገፀታ ዘበለት ቦታ ንዓኻትኩም ይበኩም ኣለኹ ዶብኩም ካብ በረኻ ካብዚ ሊባኖስ ክሳዕ ዓቢ ሩባ ኤፍራጥስ ብዘላ ምድሪ ሒታውያን ክሳዕታ ኣብ ምዕራብ ፀሓይ ዘሎ ዓቢ ባሕርን ክኸውን እዩ ሙሉዕ ዕድመኻ ዝቃወመካ ሰብ የልቦን ምስ ሙሴ ከም ዝነበርኩም ሳኻ ድማ ክኸውን እየ ኣይሓድገካን ኣይጥንጥነካን እውን እታ ነቦታቶም ክህቦም ዝመሓልኩሎም ምድሪ ንስኻ ነዚ ህዝቢ እዚ ከተረስትዮ ኢኻ እሞ ፅናዕ ትባዕ ከምቲ ሙሴ ባርያይ ዝኣዘዘካ ኩሉ ሕጊ ንምግባሩ ክትሕልዎ ጥራይ ደኣ ፅናዕ ኣዚኻ ትባዕን ናብ እትኸዶ ኩሉ ምእንቲ ክቐንዓካስ ካብኡ ንየማን ኮነ ወይ ንፀጋም ኣይተልግስ ነቲ ኣብኡ ተፃሓፈ ምእንቲ ተጠንቂቕካ ክትገብሮስ መዓልትን ለይትን ኣስተንትኖ እምበር እዚ መፅሓፍ ሕጊ እዚ ካብ ኣፍካ ኣይትፍለ ሽዑ መንገድኻ ተቕንዕ እሞ ሽዑ ድማ ክሰልጠካ እዩ ፅናዕ ትባዕ ኢሎ ዶ ኣዘዝኩኻን እግዚአብሔር አምላኽካ ኣብ ትኸዶ ኩሉ ምሳኻ እሞ ኣይትፍራህ ኣይትሸበር ክንጽልይና እግዚአብሔር አምላኽና ነመስግነካ ኣለና ስኻ ቅዱስ ህያው ጻድቕ ብምሕረት ሃብታም አምላኽ ኢኻ እሞ
عبس لزخونكا محارس لزخونكا نمسكنك لنا እግዚአብሔር ካብ ደቅደቅ ጸልማት ናብ ዘገርም ብርሃን ዘምጻኻና ንብዙሓት ዘይተገለጸ ሚስጥር እግዚአብሔር አምላኽ ዘዓለም ዚያሸፊኖም ንብዙሓት ሐሳቡ ዘፈጽመሉ ዘሎ ዘመን እግዚአብሔር ካብ ጸልማት ብርሃን ካብ ሪካ ጸውዕካና ይኻሞ ስለ ምሕረትካ ስለ ፍቅርካ ስለ ረድኤትካ ብህይወትና ስለ ዝተገለጸ ነመስግነካ ኣለና እዚ ካብ ምሕረትካን ካብ ረድኤትካን ይኾይንልና ሞ ንባርከካ ኣለና ሕጂውን ቃልካ ክንማር መጺና ኣለና እግዚአብሔር ስኻይኻ ኦምሮ ትኸፍት ንስኻይኻ ምስተዋዓልትብ ቃልካ ክዝረብ ከሎ እግዚአብሔር ንስኻ ተዘይ ከፊት ካልና ንስኻ ተዘይ ገሊጽ ካልና እግዚአብሔር አቦ ባዕልና ክንርዶ አይንከኒና ሞ ምግላጽ ኮነልና በዝማዓት ዝንጽልለና ሁሉ ናይ ጸልማት አሰራርሓ ቃልካ ሰሚዕና ተንኪፍና ክንውስን ክንሕልን ምስበልና ዝዋጋ ዘበለ ኩሉ ናይ አጋንንታዊ ኃይል ብሽም ኢየሱስ ክርስቶስ ካብ ህይወትና ካብ ዝማሕበር ዝተበተነ ይኹን እግዚአብሔር አቦ መንፈስካ ይግዛአና በክርስቶስ ኢየሱስ ስም አሜን አምላህ መስገን ዝጣሲ ከነንብቦ ከምጸናሕና ሙሴ ኦፍ ኮርስ ንድሕሪት ንሽተይ ክምለሰ ንምንታይ እግዚአብሔር አምላኽ ንኢያሱ ቆሙ ዝብሎ ዘሎ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 12 እግዚአብሔር አምላኽ ንአብርሃም እንታይ ገይርዎ ብለና ኣብዚ ሕጂ ቱርኪ ዝበሃል ዘሎ ቦታ ኣው ተገሊጹ ስድራኻ ዓሌትካ ህዝብኻ ገዲፍካ ናብ ምንታይ ኪዲሎ ናብ ታዓነ ዘርኤካ ቦታ ኪዲሎ አብርሃም አሚን ወና አምላኽ እንታይ ኮይኑ ከይዱ ብለና ንዝባረኸካ ክባርኾን ዝረግመካ እንታ ክገብረ ክረጉመ ብዘላ ዓለም ባእኻ እንታይ ክትከውንያ ብዘረኻ ክትባረኽ ኢሉ እንታይ ሂቦ ብለና ተስፋ ሂቦ ተስፋ ምሳቦ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 15 እዚ ክነንብቦ ጸናሕና እቲ ኤርያ እዚ ሕጂ ሚድል ኢስት ዝበሃል ዘሎ ክሳዕ ቱርኪ ዝበሃል ዘሎ ኤርያ ንዑ እንታይ ክበካ ኢልዎ ውላድ ምሳነ አብርሃም ነዊሕ ግዜ ተጸቢው እግዚአብሔር አምላኽ ተገሊጹ ቃል አምላኽ ናብ መጽ ይብለና ናብ አብርሃም መጽ ይብለና እግዚአብሔር ተገሊጹ መስዋዕት ገይሩ አምላኽ ኪዳን መሊሱ አትይሉ ብለና ስለዚ እንታይ ኢሉ ተዛሪቦ ንዘርአኻ እዛ ምድር እንታ ክገብረ ክውበ ኢሉ ሕታያን ዝበሃሉ ህዝብ ግን ነይሩ ንሳቶም እንታይ አይኮኑን ኃጢአቶም አይመለል ኃጢአት ገብርሎም ኃጢአቶም ጽውኦም ምስ መለአ ግን ሓደ መዓልቲ ንዘርአኻ እንታ ክገብረ ናብዚ ምድር እዚ ከምጾ ኢሉ እንታይ ኢሉሉ ተስፋ አትይሉ ኪዳን ሂቦ ስለዚ ኸም ምስ ገበረ ኣብ ምድር ግብጽ ኸይዶም ግን ክንደይ ዓመት ክግዝዮም ኢሉ ተዛሪቦ 430 ዓመት ተገዝዮም እዚ እግዚአብሔር አምላኽ በሙሴ ገይሩ ኣብ ዘጸአት ምዕራፍ 3 ለይኹ 10 ትምህርትን ተአምራትን ገይሩ ካብ ግብጽ ካብቲ ጫካን ፈርዖን ጸቃጢ ገዛኢ ክትምሃር ዘይፈቅደልካ ናቱ ዕዮ ጥራይ ዘዓየካ ጫካን ገዛኢ ፈርዖን እንታይ ገይሮም ብለና አናጊፎም እግዚአብሔር አበይት ትምህርትን ተአምራትን ገይሩ ብለና 10 ትምህርትን ተአምራትን ገይሩ ስለዚ መሰውጾም ሙሴ እንታይ ገብሮም ጀሚሩ ብለና ክመርሖም ጀሚሩ ምስከዱ እግዚአብሔር አምላኽ ምሶም ለይቲ በዓንዲ ሓዊ ቀትሪ በዓንደ በና እንዳገበረነት ህዝብ እንታይ ገይርዎ መሪሑ ናብ ምድረ በዳ እንታይ ገይርዎ ወሲዶ ብለና እቲ ህዝብ ግን እንታይ ብለና ቃል አምላኽ ከና ክንሪኦ ከለና ዘአምን ህዝብ ይኮነን ነይሩ ናብ ድሕሪት እንዳተመለሰና አምላኽ እንታይ ገይርዎ አሸጊርዎ ስለዚህ ተአዘዙ እግዚአብሔር አምላኽ ኣብ ምድረ በዳ 40 ዓመት ክኸሉ እንታይ ገይርዎ ፈኒ ሓዲጎም ገዲፎም ብለና አገርመኩም ጻድቅ በእምነት ይዝነብር በትን ድሕሪት ዝምለስ ነፍሰይ ባህ አይብላኒ ይሉ ማለት እዩ ድሕሪት ክንምለስ አይደለና እግዚአብሔር ተጀሚርና ጸኒዕና ደውልና ክንቅጽል ይዝደለና ስለዚ እዚ ሁሉ ምስ ገበሩ ኣብቲ ምድረ በዳ 40 ዓመት ተወዲዮም መነመን ተሪፎም ኢያሱን ካሌብን ጥራዮም ነታ ምድር ክስልይዋ ምስ ከዱ ጸኒዖም ደው ኢሎም ብዘሎ ተወለዶ ምድረ በዳ እንታይ ኮይኑ ብለና ተወዲዩ ስለዚ እግዚአብሔር አምላኽ ነዛ ሓድሽ ጀነሬሽን ይሕጅ ተስዩ ነዚ ጀነሬሽን እዚ ናብታ ነቦታቶም ዝሃቦም ተስፋ መሪሑ ከእትወስ ተጸውዐ መራሒ ሊደር መኒ ኢያሱ እዩ ኢያሱ ሓሪዮ ኢያሱ ማለት መጀመርያ ንረኽቦ ኣብ ቃል አምላኽ ኣብ ዘጸአት ምዕራፍ 17 እስራኤላውያን ምስ አማሌቅ እንታይ ክኾኑ ከለዉ ክዋግኡ ከለዉ ብስሕለት ሴፍ እንታይ ዝገበረ ጅግናይ ነይሩ ዝቀርደደ ሰብ ነይሩ ስለዚ ከምኡ ኢሉ ኣብ ትሕቲ ሙሴ እንታይ ኮይኑ ብለና ልዕሊ 40 ዓመት ሰልጢኑ he was well trained ጽቡቅ ገይሩ ዝተልጠነ ሰብ ነይሩ ተባዕ ነይሩ ኩላቶም ንድሕሪት ክምለሱ ከለዉ ኩላቶም ንአምላኽ ምእማን ክስእንዎ ከለዉ ኩላቶም ካልኦት አማልኽቲ ከምልኹ ከለዉ ንሱን ካሌብን ሙሴን እዮም እንታይ ኮይኖም ደው ኢሎም ጸኒዖም ብዙሕ ነገር አያጋጥሞም ነይሩ ማለት አይኮነን በብዙሕ ነገር እዮም ዝሓልፉ ነይሮም ኣብቲ ምድረ በዳ በብዙሕ ነገር ይመጽዩ ግን እንታይ ዝገበረ ሰብ ነይሩ ጸኒዑ ደው ዝበለ ሰብ ነይሩ ስለዚ እግዚአብሔር እንታይ ብሎሎ እታ ነቦታትኩም ዝሃብኮ ተስፋ
تا مدري سلازنا تهزب انت خد قبر خاص حجي حسكا خطاتو يخيلو سلاز اذا تقبر تكون كاغن كتقبرو زغباك حدا ነገር አለው ይሉ ማይሎ ማንቲ ናይ ትምርት አርስትና ናምላኽ መማንን መዛዝን ይናገር ካብ ምዕራፍ ሓደ ካብ ጥቅስ ሓደ ክሳዕ ጥቅስ 9 ተኸድኩም ተሪኹሞ ክልተ ነገር ይኹም ትረኹም ናምላኽ መማን ኣብ ኣምላኽ ምጽናዕ እንደገና ኻ ነቲ ቃሉ አንቢብካ አጽኒዕካ ከምታ ኣምላኽ ዝደለየካ ኾንካ እንታይ ምዃን ብምልላስ ኢና ንርኢ ማለት እዩ ኦኬ እንታይ ዝብ ዘሎ ካብቲ ጥቅስ ሓደ ጀሚሩ ሕልፍ እንዳውልኩ ክሬና ኣብ ተቐንዳ ሓሳበይ ካኣቱ ሙሴ እንታይ ኮይኑ ሞይቱ እዩ ስለዚ ንስኻነ ህዝብና ምንታይ ከተተወ ኢኻ ናብታ ጸባን ማዓርን ተውሕዝ ህዝቢ ሙሴ ባርያ ሞይቱ ዝብል ሓሳብ ይርአ ነይረ በቀዳይሲ ከመይ ደስ ብለካ መሲልኩ ብዙሓት እኮ ካብ ግብፅ ወፅኦም እዮም ኣይወፁን ድዮም ወፅኦም ሲ ከባቢ 2 ሚልዮን ህዝቢ እኮ ተወዲኦም እዮም ኣብቲ ምድረ በዳ እቲ ኒው ጀነሬሽን ተሓድሽ ወለዶ እኮ ተኪኡ ኣትዩ ሙሴ ግን ምስቶም ዝወዱ ወዲዩ ዘሎ ዘመን ትፈልጡ ዲኹም ፈታኒ ዘመን ጀሚርና ማለት ወዲና ማለት ኣይኮነን ሙሴ ከጽናዕ ከለኹ ይገርመኒ ነይሩ ሙሴ ባርያይ እንታይ ኮይኑ ሞይቱ እዩ ኣምላኽ ዝበሎ ኩሉ ብዝምድር ገይሩ ናብ ኣምላኽ እንታይ ኮይኑ ተሰብሲቡ ተኣኪቡ ብጣዕሚ የቕናዕኒ ነይሩ ሙሴ እንዳረኣኹ ከለኹ ማለት እግዚአብሔር ካብ መጀመርያ መወዳእታ ያጸብቀለ ይብል ነይሩ ብዙሓት ጀሚሮም እዮም ብዙሓት ካን ድሕሪት ተመሊሶም እዮም እግዚአብሔር ኣምላኽ ይርዳአና ከምቶም ጀሚሮም ዝውዱ ከምቲ ሙሴ ወዲኡ ዝኸደ እግዚአብሔር ኣምላኽ ንዓና እንታይ ክብለና ከምኡ ክብለና ስለዚ ሙሴ እንታይ ኮይኑ ወዲኡ ኸይዲዩ ንስኻ ግን እንታይ ክትገብር ኢኻ ነዚ ህዝቢ ሒዝካ ክትኣቱ ኢኻ ቀዳማይ ነጥብ እንታይ ክንርኢና ንኣምላኽ ንእመኖ ንኣምላኽ እንታይ ንግበሮ ንእመኖ ንምንታይ ንእመኖ ዝብ ዘለኹ መሲልኩም ንኢያሱ ኣብ ቅድምኡ ዝጽበዮ ዘሎ ነገር ዓበይቲ ነገራት እዩ ዘፍሪ እዩ ፍኮርስ እግዚአብሔር ኣምላኽ ብዙሕ ዓበይቲ ትምህርትን ተኣምራት ክገብር ብዓይንቱ ርእዩ ዝመፀ እዩ እቶም ህዝቢ ኸይና ክንሪኦም ከለና ንኻልኦት ኣማልኽቲ ዘምልኹ ደቆም ባሓው ዝስውኡ ኤል ዝበሃል ኣምላኽ ኣስታተር ተመሪዑ ባል ዝበሃል ሰማይን ምድርን ዝፈጠረ ኢሎም ዘምልኹ ህዝቢ እዮም ነይሮም ደቆም ከይተረፉ ንኻልኦት ኣማልኽቲ ዝህቡ ዝነበሩ ህዝቢ እዮም ነይሮም ጨካናት ህዝቢ እዮም ካብ እግዚአብሔር ኣዝዮም ርሒቖም ዝመላለሱ ዝነበሩ ህዝቢ እዮም ካብ ዝገርመኩም ነገር ከተማታቶም ከዓ ዝተዓርዳ እየን ያሪኮ ሓደ ጊዜ ያሪኮ ፈሪሱ ኢልና ንዝምር ኢና ምሽ ሓቂ ነቲ ናይ ያሪኮ መንደቕ ምስራቕ ሆሲ ካብ ዝገርመኩም እቲ መንደቕ ከመይ መሲልኩም ሙሉእ ገዛ እዩ እቲ መካባብያ ናይ ያሪኮሲ ብገዛ ዝተኸበበ እዩ ሕጂ ሜቢ ሚሳኤል ሳጽዋርስ አርቢጂስ ገለ ስለ ዘሎ መጺኻ ብኡ ከተፍርሶ ትኽእል ኢኻ ሽዑ ኣይትክእልኒ ኢኻ ዝተዓርዳ ከተማታት ናብ ቅድሞኦም ዝጽበዮም ዘለዋ ተዋጋእትዮም ኣብ ቅድሞኦም ዝጽበይዎም ዘለዉ ጽናዕ ትባዕ ክብሎ ከሎ ስኡ ኢሉ ይኮነን እተን ከተማታት ባዕልኻ ከተፍርሰን ኣይትክእልኒ ኢኻ እቲ ቦታ ዓቐበት ቁልቁሎት ኣለዎ መግቢ ሒዝካ ማይ ሒዝካ ጥራይኻ ነቲ ከባቢ ክትስዕሮ ትኽእል ተዝ እግዚአብሔር ኣምላኽ ንኢያሱ እንታይ ይብሎ ኣሎ ጽናዕ ትባዕ ንዓይናኹም እንኩም ብለና ኣሎ ማለት እዩ ኢያሱ ማለት ዛሓሪ ሽሙ ተቐይሩ ሆሺያ ሽሙ ነይሩ መድሓኒ ማለት እዩ እግዚአብሔር ኣምላኽና ምንታይ ቀይሩሉ ሽሙ ሙሴ ኢያሱ ኢሉ እግዚአብሔር መድሓኒ እዩ ሰብ ዝን እስራኤላውያን ናብ ምንታይ ዘእትዎም ዘሎ መሲልኩም ካብ ባርነት ናብ ምድራዊ ነገር ይዘእትዎም ዘሎ ናብታ ጸባን ማዕርን ተውሕዝ ንዓይናኹም ግን ኢየሱስ ክርስቶስ ካብ ድቕድቕ ጸልማት ናብ ዘገርም ብርሃን ተስፋ ዘለና ናብ ሰማይ ንኸይድ ገይሩ እንታይ ገይርና ወዲ ኣምላኽ ኣድሒንና ስለዚ ልክዕ ከምቲ ኢያሱ ነቲ ህዝቢ ጸኒዑ ነቲ ህዝቢ ኣጽኒዑ ሒዝዎ ከኣቱ እግዚአብሔር ዝተዛረቦ ንዓና እውን እግዚአብሔር ከምኡ ለና ማለት ይብለና ኣሎ ማለት ድሒና ክንጸንዕ ይደልየና እግዚአብሔር ወዱ ብክርስቶስ እንታይ ኮይና ኢና ድሒና ኢና ግን ምጽናዕ ከልየና እዩ ኣብ ኣምላኽ ምጥባቕ ከልየና እዩ ስለዚ ንኣምላኽ ምእማን የድሊ እዩ that's why ንዓይ ርአ ዝብሎ ዘሎ ኣብ ቅድሙ 31 ነገስታት ኣለዉ ኣብ ቅድሙ ዮርዳኖስ ዝጽበየ ኣሎ ብሓይልኻን ብዓቕምኻን ደው ዘይተብሎ ማይ ብሓይልኻን ብዓቕምኻን ክትስዕሮ ዘይትክእል ቦታታት ክትወጾ ዘይትክእል ቦታታት
سيزن عين تاي جبر نبلو له أمانني صنع أباي توكل أنا أنت جبرك عيلو يحلفه كبك عيلو أما تعرف قدس كينا هنريه لنا نايمنا جيجنا لنا نتصوع أبونا إبراهيم እግዚአብሔር አምላክ ምጽውዖ ንኸባቢ 25 ዓመትዩ ውሉድ ተጸቢዩ ነዊሕ ግዜ ይወስድሉ እግዚአብሔር ተስፋ ምሳቦ ነዊሕ ግዜ ይወስድሉ አብሮም ምዕራፍ 4 ተጻሐፋይ ሮሜ ክገልጾ ከሎ እንታይ ልወለ ነብርሃም ናይ ሳራ ማህፀን ሟት እንዳራይ ፋክት እኮ ሐቂ ይሬሎ እኮ ናይ ሳራ ማህፀን ይሬሎ እንዳሞተ ይኸይዳሉ እንዳአረገት ትኸይዳላ ንሱ ግን ንመን አይኮነን ጠሚቱ ንሳራ አይኮነን ጠሚቱ ንመን ጥምት ነይሩ اتزهابو تسفخ جبرا خمس كلت كم زلوا فليتو نبرمو نمأمان انتاي جبر بلنا برتع إسران حموشن عمد تصبي هجو كاغزي أبي يردان قلت عمد كويس تصبن لهم شورت كادي خات دلوا እግዚአብሔር ተስፋ ምሳበካ ገለ ነገር ምስተዛረበካ ነትዝበለና አሚንና ሐይዝና ዶይልና ክንጽበዝ ግባአና ሾርት ካት ኢና እንደሊ እግዚአብሔር አምላክን አምኖ ይደልዩ كزاربنا خلو بأخا خمس جبري خبلنا خلو يفلت عقمنا تخونتات كم زلوا يريلو نعوخ نريجن زدلينا نتخونتات كنت أمتى يكون نزدل الجابي أمنت ما نتسي حكيت فاكت ردي بقى نايسارا ما هتن already مويتي 9 عامت جيرة زارخ تبايت كلنا بحكم منا يقوم بخال النجارات ولا تتني تبايت كلنا أملاح جن أبراهام جن من يريو نتزلوا يكون نريو نتخ جبر زغل أملاك إنت جيرو أمينو بأمن الدويل ما شمار العالم بالزح نجرني تدبدي بينا يكون لا نمبر بالزح تلنا مش حكي بالزح أمنتنا نفتنا له نجارات الله أيكون عندي جابير ذهبنا تسفات الزدون جينا سبات الله كلهم ما عندك جابير تايب لنا له بأمنت صنعوا دوبولي بلنا نعملاك نؤمنه أملاك ود سبا يكونن نتزبلنا تسفى نتستزاربنا قال نتي كوني أبي وتنا زوج قال أنت يزجبر أملاكي زفتسم أملاكي كابانا قد أنت يدلي مأماني يدلي مصنع يدلي دوم بالي يدلي إسرائيل أنك نهر يوم كلنا እግዚአብሔር አምላክ I don't know እንኳን አና አብተዘመን አይነበርኩ ይሌ አምላክ ዘመስጎ እንኳን አምሶም አይነበርኩ ولا مش قالينا حجي كم كستاي كن حاسبه من خلينا انت عينت حزبيهم قالت بلي خامش انا انت لينا املاح زي مسكون انقع مسوم اينبركم وحم سوماي مسوم تاتلو بزح نغرات تغبر تخليها زغرمكم ነገር እግዚአብሔር አምላክ ካብ ግብጽ መሰውጾም ብዙሕ ትምህርትን ተአምራትን ምስ ገበረ ሒዝዎም ምስ ወፀ ኩነታቶም የምዝሩን ነሮም ኩሉ ግዜ ተስተውዒልኩም ለው ኩሉ ግዜ እትዘጋጥሞም እቲ ፋክት ተሐቂዮም ዝሩ ነቲ ዘሎ ባይታ እዮም ዝሩ ንእግዚአብሔር አምላክ ልዕሉ ኩነታት ምዃኑ ክሪእዎ ዓቕሚ ነበሮም ብዘይምነት ኮነ አምላክ ከተስምሮ ይትከልኒ አሕዋት አይመስለኩም ጻሐፍ ዕብራውያን ከም ይሉሉ ናይ አቦታት እንዳምፀ ሰብ ብዘይምነት ንአምላክ እንታኽገብሮ ይከልኒ ከስምሮ ይከልኒ ሒዝዎም ምስ ወፀ አቅድሞም ባሕሪ ፋክት ሓቂ ባሕሪ ለው ቅድሞም ትጨካን ፈሮን 430 ዓመት ዝገዝኦም የርክቦም ኣሎ ንሙሴ I don't know أنا sometimes أنت يا خابزيوم بقى كل جزء خم هاروز اللي أنت እግዚአብሔር አምላክ تقدم حج زسجر كان نجر كيروسعو تمال زحلف كاني نعون نذكركم نزح حج زقات من فيس كجبره كم نخبل اليوم زقبر نختم اليوم زقبره أبكر ما بحر الله حكي بدحرام تجكان فرون متصالو somebody وسيدو باروت كجبره ميمان እግዚአብሔር አምላክ أنت زاري بومي دقيمكم ما يتري ومن يهم يلو مستند تزاروا بمسيسي فتيمهم يمأمن أبجب صدق مقابر يلن أو ما تحشنا زيابير زري لهم حسب كل هذا رجزكم من هوينا زيابير عبيتنا جراتي ريال كامو سأل مأمانكا نتقات إمكازو لو كنتات موتري بدحروت زيابير زي حسب الكان نجر نعم ميست جبرا ماله مأمان سأل ماله بس زيابير عمله أنت جيروم أسجيروم 4 عامات كيدكم كتري وخلوهم كل جزء نتعب كرمهم زقات أمم نجارات تريم نتزق كرمهم زقات أمم challenge الناراي تداخيمهم هذا أبزولك مرة في 10 4 تخيلكم كتير يقول لهم ياسون كاليبن كابتهم 10 تخلته أبزول كلهم عرف 10 كسر لي وزخور 7 يوم نيرو كسر لي مسكروا ريبورت متيوم تزم صور ريبورت حكي تخكلي تنكتم مع عرضاتين أو زول له حزب تواقعت يوم
بقليلو ክትሕዘይ ትከልኒ ካቱ ቦታ ግን ኢያሱን ካሌብን እንታይ ኢሎም ነቲ ዘሎ ኩነታት ኣይኮን ንሪዮሞ ነቶም ተዋጋእቲ ይኮን ንሪዮም ንመን እዮም ክጥምቱ ጀሚሮም ንኣምላኽ እቲ ዝበሎም ኣምላኽ እንታይ ከም ዝገብረሎም ከም ዘስግረሎም ክልተ ሰባት ኣሚኖም ካብቶም 10 ክልተ ሰባት ማለት ቶም 10 ነቲ ኩነታት ብኩነታቶም ለኪዖም ከተማ ወፅበቕት ያ ፀባን ማዓርን ኣለዋ ኩሉ ኣለዋ ግን ቶም ህዝቡ ዘለዉ እንታይ እዮም ተዋጋእቲ እዮም ብቐሊሉ ካብ ክትወፅእ ኣይትከልኒ ኢሎም እቲ ናቶም ፍርሂ ን2 ሚልዮን ህዝቢ ጸልዩ ማለት ኣብ ኣምላኽ ብዙሕ ዘይውከል ንኣምላኽ ብዙሕ ዘይኣምኖ ሰብ ምስኡ ብዙሕ ግዜ ይትሕልፉ ሰሚዕኩምኒ ቆሪምሪም ዝብል ሰብ ዘማርር ገለ ረሓቑሃ ክጸልወኩም ሓደ ግዜ ወችማን እንታይ ኢሉ ተዛሪቡሲ 4 ዋልድ ናብ ሓደ ንሚሽን ከይደንሲ እጆ እናገልገላ ከለዋ ሓንቲ ካብአን ከተማር ጀሚራ ወሲነን እንኮ ከገልግላ ከይደ ግን መጽያ እንታይ እዩ በእምነት ደው ክንብል ይደልዩ ሲድራቅ ሚሳቅ አብድኔጎ ኸይና ሆሪዮም ኮለናሲ እንታይ ገይሩ ነበኮረነ ፀራ ምዕራፍ 3 ነተሓው መሊስኩም ሾሱ ኮይሎም ሓቀ ዝሰግድ ምስተሳእነ ገለ ተዕጽፊ ይኹን ኢሉ ነተሓዊ መሊስኩም ወሱ ኮይሉ አክቹዋሊ ነቶም ንበዓል ሲድራቅ ሚሳቅ አብድኔጎ ዘእተውዎም ከይተረፈ ይተሓው እንታይ ገይሩዎም ቀቲልዎም ለና ማለት ንሳቶም ግን ሓደ ነገር ወሲኖም ናማልኽትኻ አይንሰግድ ንዓኻ አይንሰግድ አምላኽና እንታይ ይገብር እዩ ይኽእል እዩ ካብ ዘሎ ሓው ከድሕነና ዓቕም ኣለዎ ወይ ደስ ክብለካ ንኣምላኽካ ከም ጌርካ ክትፈልጦ ኣብ ከበድቲ ኩነታት ነገራት ዘይኮነ እግዚአብሔር ክረዳእካ ኣሎ ነገራት ዘይኮነ ነቲ ኪኖ ነገራት ከሳግር ዝኽእል ኣምላኽ ይኽእል እዩ ኣምላኽና ኢሎም ኣይገርመኩም ፍቃድ ኣለዎ እቲ ጉዳይ ናቱ ናይ ምኽኣልን ዘይምኽኣልን ኣይኮነን ንሕና ብኡ ክንመውዲ ይደልዩ እንድዒን ፈለጥናን ግን ተደልዩ እንተመፂኻ እንታይ ክገብረና ክእል እዩ ከድሕነና ክእል ኢሎም ኣብ ሓዋኣትዮም ንሕና ንፈልጥ ሰብ ኣብ ሓዊ ምስኣተወ ቀልጢፍ እዩ ዝጥበስ ስጋ ክንጠብሶ ከለና ንፈልጦ እዩ ወላ ሓንቲ ይኮኑ ንብለና ግን ንመን እዮም ኣሚኖም ንሶም ነቲ ዘሎ ኩነታት ኣይኮነን ካብ ሓዊ ከናግፍ ዝኽእል ካብ ሞት ከድሕን ዝኽእል ንዑዮም እንታይ ገይሮሞ ኣሚኖሞ ስለዚ ዳንኤል ወንደሴማ ምዕራፍ 4 ከም ጋጢሞ ብለና ኣፋና ብጽዓጽ ኢሉ ኣምላኽ ሓደ ገልጋሎ እንታይ ገሊጾስ ዳንኤል ነቶማና በስተዝርኢ ነይሩሲ ወደ ነይሩ ኣውጻን ንበሎ መስለኒ እግዚአብሔር ዳንኤል ግን ንመን ይሪ ነቶም ኣናብስ ዝፈጠረ ኣምላኽ መልኣኹ ልኢኹ ዳኽገብር ዝኽእል ኣምላኽ ከም ዘሎ ይፈልጥ ነይሩ ኣፋናብስ ከዓጽወሉ ከም ዝኽእል ማለት እምነት ወሳኒ ኣሕዋተይ ኣብ ኩሉ ኩነታትና ንኣምላኽ ክንኣምነሉ ኣለውና እግዚአብሔር ካብ ኩነታትና ንላዕሊ እዩ ወዳይ ዘፍጥረት ምዕራፍ 1 ይርአ ነይራሲ እንታይ ገርመኒ ነይሩ ሓደ ጸሓፋይ እንታይ ገሊጾ እግዚአብሔር ኣምላኽ ሰማይን ምድርን ክፈጥር ከሎ ሲሉ ዝነበረ ገለ ይኮነን ጸጊንዎ ኢሉ ሓደ ዝነበረ ነገር ንዑ ይኮነን ዕሪዎ ኢሉ ካብ ዘየለ ናብ ህልው ዘምፀ ኢሉ ዘይነበረ ናብ ህልው ዘምፀ ኢሉ እዛ ኣምላኽ እዚ ሒዝና ፈይላ ይገብረካን ይኮ ትፈልጡ ዲኹም ኣሚንካዮ ተጸጊዕካዮ ፈይላ ኣይገብርኒ ገይሩ ይፈልጥኒ ነቶም ዝእመንዎ ዝጽግዕዎ ደው ዝብሉ እንታይ ገብሮም እግዚአብሔር የናግፎም ጳውሎስ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 27 ከይና ክንሪኦ ከለና ኦሮ ዶ ክሊዶስ ዝበሃል ማዕበል መጽ ይብለና እቲ ማዕበል እንታይ ገይሩ ብለና ነታ መርከባና ይውጽዋ ብለና ምሽ ሓቀይ መሰና ወፃ ጳውሎስ ሓደ ነገር ተዛሪቦም ነቶም ኣብ 27 ትማሊ እግዚአብሔር ኣምላኽ እንታይ ገይርኒ እዩ መልኣኹ ልኢኹ ተዛሪብኒ እዩ ማዕበል እኮ ትናወጻላ ታ መርከብ እኮ ስድ ገዲፎም ኣዮም ክትከይድ በቃ ክሳዕ ኮንትሮል ምግባር ስኡንዋ እኮ ኮይና ታ መርከብ ኣብ መወዳእታቶም ሰባት ከባቢ 13 ዓመት መግቢ 13 መዓልቲ መግቢ ይበልዑ ጳውሎስ ግን እንታይ ገይሩ ብለና ዝጸለየ ኣምላኽ መልኣኹ ልኢኹ ተዛሪብዎ ብለና መልኣኹ ልኢኹ ምስ ተዛረበ እንታይ ኢልዎ ወቀለኮ ታ መርከብ እኮ ትናወጽያ ታ መርከብ እኮ በቃ ብየማን ብጸጋም እኮ ማይ እኮ እንታይ ይገብራሎ ክሳዕ 6 ዝገድፎ ያ ኮይና ማለት ግን ጳውሎስ ታይሉ መሊሱሎም
ትማለ ለይቲ እግዚአብሔር አምላክ መልአኩ ልይኹ አነ ዝናቱ እሱ ዝናተይ ተዛሪብኒ ማንም ሰብ ካባኹም እንታይ አይከውኒ አይመውትኒ አይጠፍኒ አምላክ ይካንታይ ጎብሬ አብተቃደስ ክብለኩም ያአምኖዬ እትስተዛረበና አምላክ ጣዖት አይኮነን ሰሚዑ ዝምልስ ተዛሪቡ ነት ዝተዛረቡ ክገብር ዝኽእል አምላክ እዩ እሳ እኮ ታቃል በቃ ያአምኖዬ ኢሉ ስለዚህ አምላክ እንታ ክንገብረለና ክናአምኖለና ንያሱ ኾሚ ዝብሎ ዘሎ ከተማታት ዑሩዳቴን ኩሉ ዘፍሪ ይብቅድማኻ ዘሎ ነገስታት ኣብ ቅድማኻ ጽበዩ ካሎ ግን እንታይ ግበር ጽናዕ ኣባይ ተወከል ትጽናዕ ኣብ ክንደይ ጥቕስ ትረኽቦ መሲልኩም ኣብ ጥቕስ 6 ኣብ ጥቕስ 7 ኣብ ቅድሚ ኣብ ጥቕስ 9 ማለት እዩ እግዚአብሔር አምላክ ንያሱ እንታይ ይገብረሎ የበርትዖሎ ተኻላይ ሐሳብ እንታይ ወትሩ ቃል አምላክ እንታይ ከነን ክንገብር ኣለና ነንብብን ነጽንዕን አምላክ ክናምኖ ለና ተኻላይ ሐሳብካ ወትሩ ቃል አምላክ እንታይ ክንገብር ኣለና ነንብብን ነጽንዕን እንታይ ኢልዎ ነው ያሱብዚ ዴይ ናይት እንታይ ግበሮ አስተንትኖ አጽናዓዮ ካው እንታይ አይትኹን ነየማን ንጸጋም አይትታአለ ትገብሮ ዘበለ ሁሉ እንታይ ገብረካ ኢልዎ ክሰልጠካ ኢልዎ ጴጥሮስ ክዛረብ ኮሎ እንታይ ኢልዎ ኣብ ቀዳይ ጴጥሮስ ምዕራፍ 2 ጥቅስ 2 እግዚአብሔር አምላክ ሕያዋይ ምዃኑ ጥዒምኩም እንተኾንኩም ብለና እግዚአብሔር ሕያዋይ ምዃኑ ጥዒምና እንዲና ተንኪፍና እንዲ በመንፈሱ ብኡን ምድሓን ክትዓብዩ ግን ብለና ልክዕ ከምቲ ህፃን ዝብህጎ ናያዱ ይጸባ ዝብህግ ንቃል አምላክ እንታይ ክንገብሮ ይደሌና ክንብህጎ ይደሌና ሰብ ዝዓቢ ማቹር ዝኾን ዝበስል ምስ ቃል አምላክ ግዜ ክሕልፍ ኮሎ እዩ መቸም እዚ ሕጂ ዘሎ ጀነሬሽን ትፈልጡ ዲኹም እዚ ሕጂ ዘሎ ትውልድ ብቐሊሉ ብስሕተት ክልከፍ ዝኽእል ወለዶ እዩ بقليلو دسيف كتقبرو تخليها أملاك فريهكا عند حرسو أملاك فريهكا تزي كيدكا متعال اللي تكون تدليها بقليلو دسيف كتقبرو تخل جنريشن فلتتك على أملاك يلنا بالزمن وحد ساعاتنا انتهي نقبر ننببن نتصنعن That's why Petros تايزب لنا زولو قال أملاك انتهي قبرو أنببو بويهم نامد حان تعبي بوي حساب أملاك اندا تردع كازخيد أولوس نسبرم يخد صحفلهم كلهم تايلو صحفلهم معرف 10 تخلته سقاوم هي وقدس مسوات غيرهم ناملاك كبو بمحرت أملاك حتيتهم إذن يأمروا ما قلقلوت مخانو نجيرو بمحداس حسابهم كلواتو بي ترانسفورم غيرو أرادهم كلوات مچم كلمه صخلنا حب دغس بستفال علينا مزينا غلينا كبارينا تسوينا غليخا حب سرقي غليخا مچم تو هيوت يلن دي باك جراوند كوم سلازخونه مال سلاز املاح امچيو ግን አብዝ ግን ታገበረና ደሊ ንኩላትና ተሐሳስባና ለዊጡ ቀይሩ ሓደ አይነት ቅኔ ዘሎ መስዋዕት ከውጽ ይዝደል ማለት ሓደ አይነት አራዳዳ ዘሎ ንሐሳቡን ንመደቡን ተረዲዮም ንሐሳቡ ዝነብሩ ሰባት ይደል ማለት That's why ኢያሱ እንታይ ዝብሎ ዘሎ አንብቦ አጽናዓዮ አስተንትኖ ነተቃል actually ነህ አደለኛታት ኢና ትፈልጡ ዲኹም እሱነተን 5 ቶራ ይጽናዓን ተባይሉ እና ካብ ጀነሲስ ክሳዕ ሬቨሌሽን ቃል ኣለና ሙሉእ ናይ እግዚአብሔር ሐሳብ ምኽሪ እንታይ ኮይኑ ተገሊጹ ኾሎ ኢና ናብ ዘመን መጺና ዘለና ማለት እታ መስቀል ዝተሰርሐ ስራሕቲ ብርሃን ናይ አምላክ እቲ ንአዳም ዝሃቦ ተስፋ ተገሊጹ ፈሊጥና ኢና እንታይ ንገብር ዘለና ንነብር ዘለና ማለት ስለዚህ 66 መጽሐፍ አለው ማለት ነዝ እንታይ ክንገብረለና አምላክ እንታይ ክንገብሮ ይደሌና ከነንብቦ ከነጽልዖ ይደሌና ስለዚህ መጽሐፍ ቅዱስ ንህይወትና ክኸውን አምላክ እንታይ ይብናይ መምርሒ ይብናይ ማኑዋል ይብናይ ዳቻ አንቶይ ንምንታይ መሲልኩም ዘሎ ወለዶ በቀሊል ከተታሉሎ ተኸሊ ኃይለ ዝሐሰብኩ ሓደ ጊዜ أنت حبت نحدا علماوي أفكيراته أجمس فتوته أب حدا تشرش خير يومه أملا حساب كان تاي مخانو قرنه خبله تقل قال خاص الليل إخنا قرني إلى خير مالك أجيمت لا تصلي خلو أبتقى حلف كله نخال قالت نكيفون على حلف مالك
ولا حنت ملأخت خيابة متسع مالتي بدركم إلى أمس نجرتني نعقد عم بنتاي تنبيت عليكي أبقالو كوريدا أملاخ نتاي جيرولو أقاميتولو أمان من زي أماني سلمات مس برهان أبقالا كورنتوس مراف شديشة كوفا بيلولو حسب أملاخ رديو قلنا تقال سان مفلاتنا نتاي ندلي قال نجرات ندل مالتي سلازق على أملاخ نعنا أنتي ممرحي توهيبو مزمور دايت 119 تقصي 105 تايب لنا قال كان أجري مبراتي من قد كان تاي برهاني يمرحنا حسب أملاخ يقلص لنا حسابه فليتنا أبز مدرك النبر قالوا يرد عنا نبسلتنا بسحنا زوستنا قالوا أملاخ نقالوا كان ببوت رايك وننزدلي أم بيبنا يو كنستنتنو كنصنعو بوغن حسب يدلينا عمرنا بوغ تحازي دلي حدا قال تايلو زارب نير حدا سب من السماء يتخكل عينت كونيكشن تليو مسغودن سلامي من السماء شجر تليو قد كاب غزو جميرو غزو يجمرو تخونات مال ناب غوربيت كاب غوربيت ناب تشرش مستوم زغا كوم نابل يزقصل مالتي نحرق على أملاك كنا نبين كنا أن أنت جميرنا إخبار ده خبرنا يبغالو كمال عنا التحساس سبانا كلوتوي كيروي تفتاو زبل رزين زبل نصوح زبل تعي حسابات كنا حسب كنجمرينا تبعسو كوت فلتريهم أب سولي أب نفسي أكو تجنا أكاوش تقينا نفسي بقال أملاك كتلوت كتكير كتحدث تجميرا حسب أملاك ندا تردأ ندا فلات تمس بدحرونا أملاك كنبريز جمر تسمى بس قال أملاك نعنا أنتي برهاناي هذا جزء هذا سبتاي بالنيروسي $40 ندا صور حسا شجيروم أجمع شجيروم توم كامبان انتي وسينوم نت فورجيت كابسو إلا يكاير مالتي لوم بحانت نجار تركب يمهروم تخاخي لوم مالتي مودات انتي وساني وسينوم نتا أوريجينال تبغى غيرنا خن مهرومين أيلو نتا دولار نتا أوريجينال مالتي تبغى غيرهم كوفا بيلوم تمرت انتي غيرهم هيبومو سيس توم أبت كامبان الصورة انتي كونه جميرة مس يموت مش نتا $8 تحيزومات أو خلوه يمسفلتوا سنس قبرو مال زي تعي نجار كمت خلق انتي قبرو رجعت قبرو يا علي ومالتي بقال أملاخ زملاء أنا سبات تقينا صحتات نبولو زي تبغى نجار نبولو انت خنقبرني فلينا خنجمرينا ما فلينا جنا خيمة تقول سبكو ملأت قال أملاخ تليكاكو جنا كمر جنا سبك كجمر كلكو بزيد اللي تمرتات سيلكات تنا سباي كون كان زيد اللي ممدات تلا ما مد سباي كون كان اللي ممدات زلوا سمتين عقد دستيفاي قبل كان أكشوال نسخة عمليس كان تايد قبره توصومان ده شيء من باب مصنع زدلي بزول قال كحقي كل فرد خادمة زال عالم ينبري له مزمور رايت 119 نجنا مزمور رايت 119 عشرة كوركي ركاب بزح وركي صور ورك وكاز حري كم معار ركاب معار ولا لان تايز جبري زت عمي أبتيميتيوس معرف كلا تيميتيوس معرف 3:19 تايز بلنا تنام لك سب نسناي زبلة تدالي متان دلوك خون بلنا منفس أملاك زنفسه صحف تخبرالو كان ببالو نمرام تنتكسات نتصدقي نقول أنت يجبري يتكملوا ولا ما أولوس نتيميتيوس كلا بو كلهم يلو نقال أملاك تيجبره كابن سنة كاتماير كأخا حج مليس كأم ببو أتصنع عيو منفس الله تقال إبراهيم صحف انتايلو قال أملاك كاب كل تزعفوا سيف انت يجبر ممكن نقولكم ما يكلني ها قال سبنا ويح مستقرار بكاجله يخبد كاي اختزاره مش حكي دحان قالت بالمال قال أملاك جن كوفي لك هتصبح متجمركا كتنبوبو متجمركا تخكل من النت كايز نجركا أبزيتو عين من قد تلي خاتملس يزبلكا ناو خمل سكاي لازم تسمر مس حسابات كخسام معي كون انت يزقبر نعتملس يزبلكا اوكي قال أملاك كبافنا انت يبلون كرحق يبلون أهيدا انت يبهل نيرو مسيلكم I don't know نزل دامبكو والله مجمع أنا أبزو قويتها قبل كله 2010 مالتي
ናብ ዝኾነ ገዛ ኸይድኩም ሽዑ ዝነበረ ዝጸናሐኒ ንዓይቲ ኢንቫይሮንመንት ማለት እዩ ዝጸናሐኒ ማለት እዩ ኣብ ዝኾነ ገዛ ኸይድካ ኣብ ዝኾነ ቦታ ኸይድካ ቃል ኣምላኽ ጥራይ ሰብ ክዛረብ ትሰምዖ በቃ ትእከብ ቶፒክ ይለዓል ብቃል ኣምላኽ ኢኻ ትዘራረብ ኣብኡ እግዚኣብሔር ብዙሕ ነገር ይምህረና ነይሩ ቅድመና ዝጸንሑ ሰባት ኣብኡ ክዛረቡ ከሎ ቃል ኣምላኽ ክምህሩ ከሎ ብዙሕ ነገር ንጥቀም ነርና ሕጂ ግን እቲ ሲቹዌሽን ከምኡ ይኮነን ዘሎ actually ሕሜት እዩ ሞር ገዚኡ ዘሎ ማለት እዩ ሞር ኮንትሮል ገይሩ ዘሎ ሰባት ማለት ኣብ ምዝርራብና ቃል ኣምላኽ መንፈስ ኢና ንምላእ actually እቲ ሰብ ብኸመይ ትፈልጥዎ መሲልኩም ዘየድሊ ኢንፎርሜሽን ሒዙልኩም ክመጽእ ከሎ ብምንታይ ገምትዎ መሲልኩም እዚ ኮኔክሽን ምስ ሰማይ ኣይኮነን ዘሎ ምስ ቃል ኣምላኽ ዝውዕል ሰብ ተረኺብኩሞ ብጀካ ቃል ኣምላኽ ካልእ ክዕለኩም ኣይክእልን ካልእ ክዛረብ ኣይክእልን ኣብ ቀዳይ ጴጥሮስ ምዕራፍ 2 ብዘሎ ሕሜት ጥቕን ኢሻራ እለይዎ ኢልና ኣሎ ክእለ ኣሎ ኮመን እንዲ ኮይኑ ቀስ እናገበረ ማሕበር ነገራት ዝሃሱ ዘሎ እዩ ማለት ስለዚ ኣይሁዳውያን ከምኡ ባህሊ ነይርዎም እንታይ ገብሩ መሲልኩም ምስ ተኣከቡ ኮፍ ኢሎም ቃል ኣምላኽ እዮም ዘዕልሉ ከምኡ ዓይነት ባህሊ ነይርዎም እግዚኣብሔር ኣምላኽ ናብ ከምኡ ነገር ክኸዱሉ እዩ ዝደሊ ነይሩ ኮፍ ኢሎም ብዛዕባ ቃል እግዚኣብሔር እዮም ዲስካስ ዝገብሩ ዝዘራረቡ ኣክቹዋሊ እቲ ራብዓይ ሓሳብ ወትሩ ቃል ኣምላኽ ኣስተንትን ዝብል ከስተንትኑ ከለዉ ተሪኢኹሞም ኣብቲ መንደቕ እንታይ እናበሉ እዮም እንዳተዛረቡ እዮም ምሽ ሓቂ ኣብ እስራኤል መንደቕ ከድኩም ትሪኦም ከለኹም ሲ ቃላት እንዳውፅኦም ዘስተንትኑ ኣክቹዋሊ ምስትንታን ዝብል ሓሳብ ኣሕሾኽሾኸ ኣዕዘምዘመ ኣጉሮምረመ ነቲ ቃል እንታይ ገብርዎ መሲልኩም ንሳቶም ከም ዝሰምዕዎ ገይሮም ይዛረብዎ ደጋጊሞም ንርእሶም ይነግርዋ እግዚኣብሔር ኣምላኽ ከምኡ እዩ ዝደሊ ንቃል ኣምላኽ እንታይ ክንገብሮ ከነስተንትኖ ክንብሎ ኣብ ካልእ ቦታ ኸይድና ክንዛረበሉ ክንምህረሉ እቲ ምስትንታን ብዛዕባ ሓደ ነገር ደጋጊምካ እንታይ ምግባር እዩ ምሕሳብ ትፈልጦ ዲኹም ሰብ ነቲ ዝሓስቦ እዩ ንኣብነት ሓደ ፕሮጀክት ውፅኢኹም ደጋጊምኩም ንዑ ተሓሲብኩምሉ ተፅዒርኩም ኩሉ ሓይልኩም ኢንቨስት ተገይርኩም ኣብ መወዳእታ እንታይ ኢኹም ትኾኑ ሳክሲድ ምሽ ትዕወት ሓቂ ምሽ ኣቺፍ ትገብር ሓደ ነገር ማለት እዩ ነቲ ሰብ ምስ ረኸብካያ ብዛዕባ እቲ ፕሮጀክት ጥራይ ክዛረበካ ዝኽእል ኦምሩ ብኡ ተታሒዙ እዩ ብኡ ተቓኒዩ ኦምሩ ስለዚ ንቃል ኣምላኽ ከነስተንትኖ ኣለና ኣብ መዝሙር ዳዊት እንታይ ኢሉ ምዕራፍ 1 ክዛረብ ከሎ ነቲ ቃል ለይትን መዓልቲ እንታይ ግበሮ ኣስተንትኖ ብኡ ሕሰብ ኣስተንቲንካዮ ጥራይ ሱቕ ኣይኮነንካ እንታይ ግበሮ ንበሮ ማለት እዩ እቲ ሓምሺ ሓሳብ እቲ ኩሉ ንኩሉ እቲ ኣምላኽ ዝበሎ ንተኣዘዞ እሞ እንታይ ክኾነልና እዩ ክሰልጠልና እዩ እዝራ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ንቃል ኣምላኽ እንታይ ክገብር ወሲኑ እዝራ ልቡ ዳልዩ ከንብቦ ኣንቢቡ ክነብሮ ድሕሪ ምንባርከ ናብ ምንታይ ናብ ምምሃር ክኸይድ ልቡ ዳልዩ ይብለና ኣብ ሙርኮ እዩ ነይሩ ካብ ሙርኮ ክምለስ ከሎ ነዚ ዘሎ ኩነታት ምስ ረኣዮ ንቃል ኣምላኽ ስክራይብ ፀሓፊ እዩ ነይሩ እዝራ ቅድሚ ሕጂ ተዛሪበ እፈልጥ እየ ፕራክቲስ ንገብሮ ሓይልና ቃል ኣምላኽ ዋላ መሰፅናዕና መሰንበብና ክንምህረሉ ኢና እምበር ንክንነብሮ ይኮንናን ፕራክቲስ ንገብር ነተን ደረጃታት ክንርስዐን የብልናን ኣፅኒዕና ኣንቢብና ተረዲእና በሪሂልና ብድሕሮ ናብ ምእዛዝ ኢና ክንመፅእ ዘለና ኣምላኽ ዝደሊ ካባና እዩ ፍቕሩ ንገልፀሉ ብምእዛዝና እዩ ቃል ብምስባኽና ኣይኮነን ቃል ብምዝራብና ኣይኮነን ተረዲእና እቲ ቃል ግን ኣክሽን ናብ ስጉምቲ ክንከይድ ይደልየና እዩ ተፍቅሩ ንተኾንኩም ትእዛዛት ይሓልው ኢልና ኣሎ ዳትስ ዋይ ንእያሱ እንታይ ዝብሎ ዘሎ ነቲ ቃል ኣንብቦ ኣፅናዓዮ ኣስተንትኖ ግን እንታይ ግበሮ ተኣዘዞ ሓንቲ ሳንቲም አይን እኮ ኣንቢብና ኣፅኒዕና ምስ ወዳእና ምስ ተረዳእና ድሕሩ ናብ ምንታይ ክንከይድ ኣለና ናብ ምእዛዝ ክንከይድ ኣለና ከም ነፍቅሮ ዝግለጽ ኣሕዋተይ ብምእዛዝና እዩ ብዘረባ ኣይኮነን እግዚኣብሔር እቲ ደስ ዝብለኒ ናይ እግዚኣብሔር ሓደ ነገር እንታይ መሲልኩም ኩላትና ዝተገላህና ስለ ዝኾነ ዋላ ኣነ ማለት ደስ ዝብለኒ በቃ ኣይትሕባእኒ ኢኻ ካው ትእዘዞ ኣለኻ ዲኻ ይትእዘዞን ተፍቅሮ ኣለኻ ዲኻ ይተፍቅሮን ትስዕቦ ኣለኻ ዲኻ
ኣይትስዕቦን ነቲ ዝተዛረብካዮ ርእስኻ ተግዛእ ኣለኻ ዲኻ ኣይተግዝእን እግዚኣብሔር ይፈልጥ እዩ ስለዚ ኣጽኒዕና ኣንቢብናዮ ናብ ምእዛዝ ክንመጽእ ይደልየና ኣሎ እግዚኣብሔር መጽሓፍ ቅዱስ ሮሜ ኸይና ክንሪኦ ከለና ብምሉእ ሓሳብ ናይ ሮሜ ኸይና ከነጽንዖ ከለና ሰብ ኃጢአተኛ ምዃኑ አይሁዳዊ አሕዛብ ምስተዛረበ ሰብ በእምነት ከም ዝድሕን ጳውሎስ ሚሂሩ ሰብ ምስደሓነ ምስ ኣምላኽ ምስተዓረቀ ብድሕሩ ትራንስፎርም ክኾኒ ጳውሎስ መልእኽታቱ ንኹለን ማሕበራት ጽሕፍ ነይሩ ኣብዚ መዋት ስጋና ኃጢአት ክነግስ ከም ዘይብሉ ኣብ ትሕቲ ጸጋ ኢና ዘለና እናበልና ብኃጢአት ክንጻወት ከም ዘይብልና ማለት of course ኣብ ሓድሽ ኪዳን ተኣዚዝካ ማለት በቲ ምድራዊ ነገር ትባረኽ ኢኻ ማለት ኣይኮነን ትባረኽ እንዲኻ ኣይትባረኽን ኢኻ ማለት ኣይኮንኩን ንኣምላኽ እንዳፈረህካዮ ብመንገድታቱ እንዳኸድካ ኣይተባረኽካን ማለት ኣምላኽ ምሳኻ የለን ማለት ኣይኮነን ግን ትዝገርመኩም ነገር ኣብ ሓድሽ ኪዳን ኃጢአት ምልምማድካ ዝኸፈ እዩ ልብኻ እንዳትሮሮ ህልውና ኣምላኽ ካባኻ እንዳተዓለ ክርስትና ሃይማኖት እንዳኾነካ ኢኻ ትኸይድ ናይ እግዚአብሔር ኃይል ድራይቭ ዘይገብረካ ተኾይኑ ክርስትና ሃይማኖት እዩ ዝኾነካ እንድሕር መፂ ድራይቭ ዘይትንክፈካ ስለዚ ሃይማኖት እንዳኾነካ እዩ ዝመፅእ ሰንበት ትመፅእ ትኸይድ ማለት እዩ ትምለስ ዳዊት እንታይ ይብለና ኣብ ካልኣይ ሳሙኤል ከይድኩም ክትሪኦ ከለኹም ክሳዕ ምውዳቑ ዘሎ ንኣምላኽ ብምሉእ ልቡ እንታይ ገብሮ ነይሩ ይእዘዞ ነይሩ እግዚአብሔር ካ ኣብ ኩሉ ቦቱ ዓወት ይቦ ድል ይቦ ነይሩ እግዚአብሔር ኣምላኽ ካ ምስ ዳዊት ነበረ ብለና ኣብ ምእዛዝ ዓወት ዘሎ እግዚአብሔር ናብ ዓወት ዘሳገረካ ክትእዘዞ ክትፈርሆ ከለኻ እዩ ምስቲ ዝበለካ ተስፋ ትራኸብ ክትእዘዝ ከለኻ እዩ ኣብ ነገስት ከይድኩም ክትሪኦም ከለኹም ንኣምላኽ ይእዘዝዎ ነይሮም እግዚአብሔር ኣምላኽ ካ የስልጠሎም ነበረ ብለና በዓል ኣሳ ዮሳፋጥ ኩላቶም ረእይዎም በዓል ዳዊት ኩላቶም ኣብ ነገስት ዘለዉ ማለት እዩ ቶም ንኣምላኽ ዝእዘዝዎ ዝነበሩ ዝሰምዕዎ ዝነበሩ ከምቲ እሱ ዝደልዮ ዝኸዱ ዝነበሩ እግዚአብሔር ኣምላኽ ኣብ ኩሉ ዓወት ሂቦም ነይሩ ማለት ክሰልጠና ናብ ቃል ኣምላኽ እንመለስ ንሓሳብ ኣምላኽ ተረዲና እንታይ ንግበር ንንበሮ ንያሱ ንበሮ ኢልዎ ተኣዘዞ ኢልዎ ካብ ዝገርመኩም ከምኡ ኢሉ ነጊሮምስ ኣካን ዝበሃል ሓደ ሰብኣይ ሕርሚ ምስ ሓዘ ነቲ ህዝቢ ናብ መከራ እትይዎ እዩ 36 ሰባት እዮም ተቐቲሎም ኣብ እስራኤል ኃጢአት ተረኺቡ ኢሉ ንቃለይ እንታይ ኣይገበርዎን ኣይተኣዘዝዎን ስለዘይ ተኣዘዝዎ ኣነ ካባኻትኩም እንታይ ኮይኑ ኢልዎን እያሱ ርሒቕ ኣለኹ ኢልዎ ኩላትና ናብ ምእዛዝ ኢና ክንመፅእ ዝደሊ እግዚኣብሔር ሓደ ሓዊ እንታይ ብለኒ ነይሩ ኣዳይ ክነግረኒ ከሎሲ ንቓል ኣምላኽ ብመጠን ዝኣወጅካዮ ኣብ በሊሕ መርፍእ ደው ኢኻ ትብ ዘለኻ ንርእስኻ እዩ ካሕተካ ይፅባሕ ንቦ መንግስተ ሰማይ እንታይ ክበሃል እዩ ዓበ ክበሃል እዩ ስለዚ እግዚኣብሔር ኣምላኽ እንታይ ይደልየና ኣሎ ንቓሉ ኸነስተንትን ይደሊ ብድሕሮ ኻ እንታይ ይደሊ ክንእዘዞ ይደሊ ማለት እዩ ከምኡ ምስ ንገብር እግዚኣብሔር ኣምላኽ ምሳና ክኸውን እግዚአብሔር ኣይቅየርኒ ከም ቃል እዩ እቲ ኣብ ብሉይ ኪዳን ኃጢአት ፀለ ዝነበረ ኣብ ሓድሽ ኪዳን ኃጢአት ፀለ እቲ ኣብ ዘፍጥረት ዝነበረ ኃጢአት ፀሊዩ ንእስራኤል ንኣዳምን ሂዋንን ብዝገበሮ ኃጢአት ዘባረረ ሕጂ እውን እንታይ እሱ ኣይተቐየረን ደሰይም ትማልን ሎምን ንሱ ንዘለኣለም ላህ መስከን ክንጽሊ ኢና ቃልካ ከንብብ ሸውሃተይ ይከፈት ንበሎ ሸውሃተይ ይከፈት ቃልካ ከጽንዕ ክጽሊ ሓይሊ ሃበኒ ንበሎ ደርኸኒ ንበሎ ናባኻ ቅርበኒ ዝተፈላለዩ ነገር ዝገደፍኮ ዘበለ ንኽገብሮ ሓይሊ ሃበኒ ንበሎ ይደልየካ ኣለኹ ንበሎ ናይ እግዚአብሔር መንፈስ ቃልካ ከነንብብ ቃልካ ከነጽንዕ ሸውሃትና ክፈት ክትረድኣና ንጽሊ ኣለና ንዘይ ጽቡቕ ነገር ሸውሃትና ይተዓጾ
ንስኻን ዘይትፈትዎ ነገር ሸዋትና ይተዓጾ ንስኻን ትደልዮ ጊዜና ሰዓትና ኢንቨስት ክንገብር ክትረዳእና ንጸልለና ሞዳታ እግዚአብሔር ንርእስና ድሩብያት ከይንከውን ነዚ ሒዝናያ ዘለና እምነት እግዚአብሔር አቦ ተጋዶል ኢልካና ኣለኻ ከም ወተሃደር ከም አትሌት መሲልካና ኣለኻ ብኩሉ ክንዳሎ ክትረዳእና ንጸልለና መንፈስ ቅዱስ ኃይል ሃበና ድኻም ዘበለ ካብ ህዝብኻ ይለዓል እግዚአብሔር አቦ ድኻም ዘበለ ካባና ይለዓል እግዚአብሔር አቦ እቲ ናይ መዓልቲ ምድሓና ዝነበረ ቅንዓት እግዚአብሔር አቦ ቃልካ ክናፍቕ ዝገብረና ዝነበረ እግዚአብሔር አቦ መንፈስካ ሕጁን ከምኡ ክትንክፈና ንጸልለና መንፈስ ቅዱስ እንደሌካ ኣለና ኃይል ክኸውን እግዚአብሔር አቦ ምትንሳእ ክኸውን እግዚአብሔር አቦ ቃልካ ቢብና ጽኒዕና ስተንቲና ኣብን ኸዶ ዘበለ ክንእውጆ ክንዛረቦ እግዚአብሔር ኣብና አትዎ ገዛ ዘበለ ኩሉ ቃልካ ክንዛረብ ክትረዳእና ንጸልለና እግዚአብሔር ካብ ዘይጠቅም ነገራት ካብ ምዝራብ ካብ ዘይጠቅም ምሕሳብ እግዚአብሔር ክትረዳእና ንጸልለና ቃልካ ምስትንታን ይኹነልና እግዚአብሔር ተፈታው ዘበለ ረዚን ዘበለ ንኡዶ ዘበለ ሐቅ ዘበለ ንጹህ ዘበለ እዚ ነገራት እዚ ክንሐስብ ክትረዳእና ንጸልለና ኦምሮና በመንፈስካ ይገዛ ኦምሮና እግዚአብሔር አቦ በኃይልኻ ይገዛ መንፈስካ ተገዚና እግዚአብሔር ጦይ ሐሳብ ክንሐስብ ክንጅምሪና ሐሳብካ ክርዳእናዩ ንሐሳብካ ክንነብሪና መንፈስ ቅዱስ አዳውና ነልዕላለና ናባኻ ረድኤቴስ ካበይ ዝመጽእ ካብቲ ሰማይን ምድርን ዝገበረ ተባሂሉ ተጻሒፉ ከምዘሎ በክርስቶስ ኢየሱስ ስም ክትረዳእና ንጸልለና ኣብ ድኻምና ኃይል ኹነና እስኻኻ ተበርታዓና እስኻኻ ተተሳአና እስኻኻ ጽድቅና ቅድስናና ጥበብና ፍልጠትና ብኩሉ ኃይል ክትበና ንጸልለና እግዚአብሔር ንኸይን ጸሊ ንኸይነ ንብብ ንዓኻ ንኸይን ናፍቕ ዝተላማምድናዮ ዘበለ ኩሉ ዘይጽቡቕ ነገር ካብ ህይወት እግዚአብሔር ክስበር ንጸልለና እግዚአብሔር ይሰበር በክርስቶስ ኢየሱስ ስም ናባኻ ንኸይን ጠበቕ ከይን ጽጋዕ زعقت زبلة كين تسلي كين نبب إخزابير أبو بتهكيت يكون إخزابير بستفعل عليه لمدتات يكون إخزابير زحاد زبلة بكريستوس يسوع سم كابز بخا يبتشن مبتاني يكون إخزابير أبو سمعت بمنفسه يتسري يدونه تابراري تقبل وقعته تبعي تصحيف خمسة ولا إخزابير أبو زحاد زبلة إخزابير كابز بخا كبتن تسأل لنا إخزابير مفتاح يكون بيسوع سم سخات رايح عن حزب تفتح إخزابير بجكها من ناقف يلن بجكها مدحان يلن بكريستوس يسوع سم من نقاف يقول لهم ما عندي يا بير أبو سلة رد عنا سلة تدقفنا نمسكنا كلنا عم بيبنا إخزابير أتنعنا كنزاز منفسكا إخزابير حيلك خبز حنا نتسأل لنا إذا نقدر مسجبرنا بتبعات كنمرون تأجع حيلك تبنا نتسأل لنا عملوا سجدتنا عن بين خيهم بكريستوس يسوع سم آمين هاللويا كنت سينا እግዚአብሔር ይመስገን هاللويا ኢየሱስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን ዘእመን ጎይታይ ዘሎና አሜን አሜን ደክሰማዕ ሓደ ሰብ እትጥዑይ ምህሮ እትጥዑይ ናይ እግዚአብሔር ብርሃን ከም ዝረኸበት ፈልጦ እንታዩ አምናብሩ ይኹም ይነብር አሜን አሜን ደክሰማዕ ቃል አምላክ ቆርጠምጠም ድብል ንጸሎት ድሕርሕር ድብል ድሕዳ ኮይኑ تخكل برهان هاي رخابن مالتي ناي بحق برهان تاي قبرين قرميتي تساقل بكل سقوم يزقبرك اب كل اريا فلورش تقبري يزقبرك امين كبرنا املاح يكون اسك املاح مسكن هذا املاح زي انا سي ناملاخي يا امني ناخذ بالناس كنزمرينا እግዚአብሔር ይባላል انا سي ناملاخي يا امنوي يا امنو انا سي يسوسي يا امنوي يا امنو كل خمزة خيل يا امنو زبل خمزة قبرو يا امنو يا امنو زمن املاخي هللويا انا املاخي يقول كل خمزة خيل يا امنو يأمني يبلي مو يقبل يعزز يقوم كاخبرنا املاخي هللويا ابصرمات برهان يبرح مسبله عبلبنا بريو برهان هللويا يا امنو يا امنو انا سين يسوع يا امنو يا امنو كل خمزة خير يا امنو زبل خمزة قبرو يا امنو يا امنو يا امنو كل خمزة خير يا امنو
زبلو خمس قبر يامنو آمين يامنو يامنو يأمني نسو هللويا أنا سين أملخي يامنو يامنو أنا سين يسوسي يامنو يامنو كل خمس خير يامنو زبلو خمس قبر يامنو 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 كل خمس خير يامنو زبلو خمس قبر يامنو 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 أنا زين نعم لخي يامنو يامنو أنا سين يسوسي يامنو يامنو كل خمس خير يامنو زبلو خمس قبر يامنو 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 هللويا خمس خير يامنو يا شيخ إلي نسو زبلو خمس قبر آمين يقبري نسو خم قالوا سقبر أملاح يامنو يس نو أمينا عارف الله نفسي وانا كرتي كوين نيتم كحتي حابني كرعتي كوين نيتم كحتي أنا سين أملخي يا أمنو يا أمنو أنا سين يسوسي يا أمنو يا أمنو كل خمس خيل يا أمنو هللويا كل خمس قبر يا أمنو يا أمنو يا أمنو كل خمس قبر يا أمنو زبلو خمس قبر يا أمنو يا أمنو يا أمنو هللويا زمن أملاخي هللويا እግዚአብሔር ይባረክ ዳውና ምስና ይልብና ከነለልና ኃይል ናቱ ጉልበት ናቱ አሜን ጽናት ናቱ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ የስ በእግረይካ መንፈስ አተወኒ አበርታኒ ደውካ አበለኒ ናይ እግዚአብሔር ቃል አምላክ መስገን ሃሌሉያ በመንፈሱ ዘበርታ አምላክ ትናይ ወይስ ሰብና አብትናይ ወይስ ሰብና በኃይል በመንፈሱ በርትዕና አብልዕል ሁሉ ክንመላለስ ዝገብር ናይ እግዚአብሔር ኃይል ሎ ሃሌሉያ እስኪ የስ أداوي مسنا إلى بينا بخيل على الله خبلو أملاخ مسكن هاللويا أي منفس كام تنخاف دللي الله أي منفس كام حداس دللي الله أي قال كا برهان كبز حلي أبك قال كا متان كتكل كسرت بهلو نفاس نيو نجوز رفاع متان كيكون بزمت حدش مهرو قاشا مهرو متان كيوسد لومي حيلي اللي نلو بلو أملاخ مسكن قبات كابت قواتو ألونا يبلنا أملاخ مسكن زمرنا ذو اللوخة حقي حسوت أيكونن كم تيز مهاركم كونكم كا أو خد صنعيكم صحفي هاللويا ترانسفورم زقبرنا إجزابير قبات هاللو زستمهرنا إجزابير قبات هاللو زستمهرنا إجزابير حيلي ألو هاللويا اسكين إجزابير زيتي راما غانا نما سوبارا غانتوشا ናይ እግዚአብሔር ዘይቲ ኣብ ህዝብኻ ይፍሰስ ናይ እግዚአብሔር ቅብዓት ኣብ ህዝብኻ ይፍሰስ በኢየሱስ ክርስቶስ ስም ንዕም ክሪዩ በኢየሱስ ስም ዓይንቶም ይብራህ ብላለኹ ብዝመጽእ ንፋስ ነው ነጀው ከይድፎ እግዚአብሔር መንፈስ ቅዱስ የስ ናብ ኩሉ ሐቅ ትመርሕ ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም መንፈስ ግዛት መንፈስ ቅጽዓት መንፈስ ኃይሊ بشم يسوع كريستوس نو ديسيبلين جرام أبتحت إجرها كوف مبال خلو بيسوع سملومي حيل يتعدو قلبت يوسخ لهم صنعات يوسخ لهم بشم يسوع كريستوس الماس زبل خاب عمره يرجفه الماس زبل خاب عمره يرجفه لبي زدن زز عمره زحازة كلنا المات هتصررها بكريستوس يسوع ياو شم لما أنتي يودق أيخون هذا خاب حرنتي ملالس سكام لح مسكن من هالبات أمم ونا حدش هالهم كونكم يس نزوي تازي كفلتو يدلي الله ببرهان كالوخ ملالس مسؤول كاتو خوات دلي الله خوات دلي الله زولت له ملكت أبزل له إيدو يلعل اللي أملاح مسكن كنت صلينا جابيري بارا
هنصلي لكم هنا أبزل له هنصلي لك هنا أبزل له يا هنصلي لك هنا نالبات ملكت إيد كريد اللي الله هاللويا كم يتجبر كم غيرنا هنا متينا أملاح كم غيرنا هنا سعيمنا يو he wants us to confess مش هالله كن إمنا يدليو كسبك هذا اللي الله حزن إيدي كنقوله من قد يمرح كنقوله يدلي أملاح مسكن الشيء مرح تدلي أنت الله جابير يبارك هاللويا يسوع قويتها ما نقول حد شيلن يس كبرنا أملاح يكون سكي هنصلينا جابير يبارك نخلاتنا من ريحة اللينا آمين نخلاتنا برهان اللينا آمين وتا نموت الله معات معاشي مسيلكم كونتنت تكون كلنا كونتنت تكون كلنا عاقبة مليء أخول علوني كنا بالجمرنا الله نصحاب سايبل نداي عروق موت يخيب لك كماله سلازي زابير مسكنسكي ببرهان قالوا من مللاس كوننا يس زابير دقق علو كخفت لنا زابير برهان كبنا الراف زبل خابع انت رخرق في كصلي املاح مسكن هاللويا ما كرابا دولا لا بقى سيتار ديا نايك زابير برهان نايك زابير برهان نايك زابير حيل بيسوس كريستوس ياوشم نفس وكف لما انت زابير ابخ متخبها لنا صنحه زغبر حيلخه زغبر حيلخه بيسوس كريستوس ياوشم إنا جبرنا خن مهر إنا جبرنا خن مسكر إنا جبرنا قويت هاي كنافك رسبات راما كان توصي كلا لا برا لا باسيدا بيسوس كريستوس سمنا حيلخه فنحن يكون حج بيسوس كريستوس فنحن يكون بيسوس كريستوس يا سعينتي يبره عمرو يبرابر بيسوس كريستوس ياوشم لبي أبقالك يطلع بشم يسوس كريستوس اصلي الله خك جابي ربه إنه بعد من اللي مرات زبله كل يرقفه بعد من اللي مرات زبله كل يرقفه بكريستوس يسوس أملخه زي بلو مهرو مدراو زخنه ترانسن ديجبر ناب سماي زي بتصح مهرو كله بيسوس كريستوس شم يرقف بلا الله بيسوس كريستوس شم يرقفه لو مزمدر زي تطابقنا سماي كاين تمت زي جبر زبله كله بيسوس كريستوس شم يرقف يا بيرابنا هيك قال كبرهان أبغانا ندللي علونا هيك قال كصمات هيك قال كهرفان هيك قال كنافقات ناي منفس كنافقات بيسوس كريستوس ياوشم بيسوس كريستوس ياوشم صمات يتوا هنجر يتوا بيسوس كريستوس لما أنتي يا بيرابا مملشم خداليو خاجز كا خداليو راما ما جورا لا باشتها لا بقى توسيا ناي منفس كامت رهاف كونت اللي الله نتنس منفسك أفليف تجبر منفسك زلعل منفسك رامان تولو لبودي رانا غانا ما سابا مسلي تشاو زبله خلو يرقف بلا الله مسلي تشاو زبله خلو هم بلاسنسي يلعل بيسوس كريستوس ياوش يلعل غويتا نسخه املاخه نسخه غويتا نسخه غزايخه ملاخيخه غويتا يس ازي مننتك يا بي ربو كم ولد كم ازوزات ولد كناتو خنوص اتراد انا بشم يسوس كريستوس صلي الله سلا كل سنايكا تمسك هاللويا كبرنا أملاح يكون يسوع قويت آمين آمين نخسمع يس دستمرم صوري من فسكا هاب كيوم ما نخاف أفهم تاجبر كان هيقدر كان دحر مهرو ما نالو أفكم مجبي الله أملاح مسكن زر خباكم زبلا خل تاي تخون زمك على الله ما تي أملاح مسكن هاللويا يسوع قويت هاي كبرنا أملاح يكون thank you ما رخت كلنا جابي ربو سلا خلو سناي كاتمسجن يا بير بزرف دزي بزي نجهزون جابير قص كاخن دلي نو كم يخاخن مت خبخا قال كنقبل خبخا خوين لنا يموت تمسجن بلا كالونا يا بير ابو زعقور لبي لب ليديا سلا ذهب كنا تمسجن يسوع كريستوس سم كم سبيريا نو اتقال كومودي إلهم كيلهم زمرمرو يا بير سمعت ترايلي كناس قبرت تقالكم كون كحيل اختبنا بشم يسوع كريستوس اصلي الله يا بير نفس وكف مسك على أملاخ متبع يخون اللي صلي الله مقالك هرفان يحلوه كاب صوري ورق ينافقه كاب صوري ما ينافقه بيسوع كريستوس من نفس وكف لي تكون سمعت ينبر خمرنا بيسوع كريستوس حيلهم يتحدث من ملشهم يا بير يوسخه برهان كا يقبل خبا الناس ما خغلغلو خاك جابي ربون ان معلت برهان كا ختمم نصلي يالونا يا بي رب وصلح ويتسفونا مسكنا كالو እግዚአብሔር ሳኻዝረዳ خيو شم يسوع كريستوس ماليش خوص يا بي رب عينتو ختبره اذانو تكفت يسوع كريستوس منكو بو ختصفح اصلي الله رحيب لبي كتبو اصلي الله كمتي نسلمون استبحللو كم حصا بحري زي مبزح رحيب لبي بيلو خزبلك املاح
بيسوس كريستوس مملشو لبو يرحب كبيت كان بارخو لنا زب أملاخ نبارخو لنا كم بالتاب صقا خببهم شم يسوس كريستوس متاو موت أم بمغوس يخون بكريستوس يسوس ياوشم آمين يسوس قويتايو كبرنا أملاح يخون كمتي الحلف بتي ناي جروب أناونس قبركو كتا ناي حفتنا أخبرت محزن أنا حزن معصوي سلازلو كتا ناوينا خير مالتيو እግዚአብሔር ይባርኩም ተባረኩ ተም ንخيل مالتيو تبارك እግዚአብሔር ይባርኩ